أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب الصائم يصبح جنبا. بۇ روزا تۇتقۇچى كىشى تاڭ ئاتتۇرىدۇ، ئۇ كىشى جۇنۇپ بولۇپ تاڭ ئاتتۇرىدۇ. بۇ قانداق بولىدۇ، بۇ دۇرۇس بولامدۇ؟ مېنى بولمامدۇ دەيدۇ ئەمدى. يەنى روزا تۇتقان ئادەم جۇنۇپ بولغان ھالەتتە تاڭ ئاتتۇرۇپتۇ. يەنى جۇنۇپ بولغان ھالەتتە، يەنى تاڭ ئاتتۇرۇپتۇكى، تاڭ ئېتىپ كېتىپتۇ. جۇنۇپ بولغاندا يۇيۇنالماپتۇ. يۇيۇنالمىغان بولسا، مانا بۇ ئادەمنىڭكى روزىسى دۇرۇسمۇ، دۇرۇسچۇ ئەمەسمۇ؟ مانا بۇنىڭكى ئوتتۇرىسىدا ئۆلىمالىرىمىزنىڭ ئوتتۇرىسىدا ئىختىلاپ بار. لېكىن ئومۇمىي جۇمھۇر ئۆلىمالىرىمىزنىڭكى ئۆزى ئۇنداق بولغان بولسا، روزىسى نېمە دەيدۇ؟ دۇرۇس. بۇنىڭدا ھېلىقى بولمايدىغان گەپچۇ يوق، دەپ مۇشتاقچۇ دەيدۇ. ئەمدى بىر ئادەم قوپۇپ، ئەمدى بۇنىڭدا يۇيۇنىمەن دەپ بولغۇچە تاڭ ئېتىپ كېتىپ قالغان بولسا يا تاڭ ئېتىپ كەتكەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بەزى ئۆلىمالار بۇ روزا، روزا بولمايدۇ. ئۇنى قايتا تۇتۇش كېرەك دەيدۇ. بۇ ئەبۇ بەكرى قاتارلىق بىر قانچە ساھابىلەرنىڭكى كۆز قارىشى ۋە بىر قانچە ئالىملارنىڭ. شۇنىڭدەك ئەبۇ بەكرى نېمە؟ ئەبۇ ھۇرەيرە. ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ كېيىن بۇ سۆزنى يانغان. يەنە بىر ئۆلىمالار بار. يەنى ئاساسەن تۆت مەزھەپ ئىماملىرى ۋە باشقىلار. ئەگەر بىر ئادەم مۇشۇنداق تاڭ ئاتقان ۋاقىت ئۆزىدە، مانا جۇنۇپ ھالەتتە شۇنداق تاڭ ئېتىپ قېپتۇ. ئەمدى ئۇ ئويغىنىپ يۇيۇنالماپتۇ. شۇنداق بولغان ۋاقىت ئۆزىدە بۇ ئادەمنىڭكى مانا روزىسى مانا دۇرۇسچۇ بولىدۇ. بۇنىڭدا نېمە يوق، ئۇنىڭدا ھېچقانداقچۇ چاتاق يوق دەپ نېمە قىلىدۇ، قارايدۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلدى بىزلەرگە ئابدۇللا ئىبن مەسلەمە، مانا بۇ كىشى بولغان بولسا، مالىكتىن، مالىك بولسا سۇمەييە دېگەن ئادەمدىكى، ئەبۇ بەكرى ئىبن ئابدۇراھمان ئىبن ھارىس ئىبن ھىشام ئىبن مۇغىرە دېگەن ئادەمنىڭكى مەۋلاسى بولغان سۇمەييە دېگەن ئادەمدىن رىۋايەت قىلىدۇ. شۇنداق دەپكى جەزمەن بۇ سۇمەييە ئاڭلىدى ئەبۇ بەكرى، يەنى ئۆزىنىڭ خوجىسى بولغان ئەبۇ بەكرى ئىبن ئابدۇراھماندىن. تۆۋەنكى گەپنىچۇ ئاڭلىدى. دېدى، بۇ ئەبۇ بەكرى. بېرىپتىم مەن، مەن ۋە مېنىڭكى ئاتام. ئول بىر ۋاقىتتىكى ئائىشە ۋە ئۇممە سەلىمە رەزىياللاھۇ تائالا ئەنھا قېشىغا كىرگەن ۋاقتى ئۆزىدە مانا مۇشتاقچۇ بولغان ئىدى دەيدۇ. ئەمدى بۇ يەردە ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ بۇ يەردە ئائىشە ۋە ئۇممۇ سەلىمە رەزىياللاھۇ تائالا ئەنھا قېشىغا كىرگەن ۋاقىتتا بىللە ئىدۇق دەپ ما يەردە توختىتىپ، يەنى ھە دەپ ئۇ يەردە قىزىل ھە بار. ھە دەپ بىر يالغۇز ھەرپ بار، بۇ نەچچە قاتار دېيىلدى. يەنى ھە دېگەن گەپ تەھۋىل دېگەن گەپ. ما ئىبارەت ئوقۇغان ۋاقتىمىزدا ھە دەپ ئوقۇشىمىز كېرەك. تەھۋىل دېگەن، يەنى ما ھەدىسنىڭكى ئۆزى مۇشۇ مەتنى ئوخشايدۇ تۆۋەنگە كەلگەن ھەدىستە. ئەمما ما سەنەدنىڭكى ئۆزى مەلۇم جەھەتتە تۆپىدىكى ھەدىس بىلەن، سەنەد بىلەن ما تۆۋەنكى سەنەد نېمە قىلمايدۇ؟ مەلۇم جەھەتتە ئوخشىمايدۇ دېمەكچى. مانا تۆۋەن ئۈستۈنكىدە ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھنىڭكى ئۇستازى ئابدۇللا ئىبن مەسلەمە ئىكەن. بۇ ئادەم بولسا مالىكتىن رىۋايەت قىپتۇ. بۇ، مانا بۇ ئىككىسىدىن. ئەمدى تۆۋەنكى ھەدىس بولسا، دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان بىزلەرگە ئەبۇل يامان دەيدۇ. ئەبۇل يامان دېگەن ئۇستازى ھەدىس بايان قىلىپ بېرىپتۇ. دېدى بۇ ئەبۇل يامان، خەۋەر بەردى بىزلەرگە شۇئەيب. ئەمدى ئۇنىڭدا باشتىكى ھەدىستە ئابدۇللا ئىبن مەسلەمە. بۇ ئادەم بولسا مالىك ئىبن ئەنەستىن رىۋايەت قىلغان. مانا ئادەم شۇئەيبتىن رىۋايەت قىپتۇ. بۇنىڭدىن كېيىن مەتنى، ھەدىسنىڭ نېمىسى ئاساس ئوخشايدۇ. شۇڭا مانا تەھۋىل دېگىنىچۇ شۇ. مانا شۇئەيب بولسا زۆھرى رەھمەتۇللا ئەلەيھى رىۋايەت قىلدى، دېدى بۇ زۆھرى. خەۋەر بەردى ماڭا ئەبۇ بەكرى ئىبن ئابدۇراھمان ئىبن ھارىس ئىبن ھىشام. شۇنداق دەپكى جەزمەن بۇ ئەبۇ بەكرىنىڭكى ئاتىسى. دېدى زۆھرى، خەۋەر بەردى ماڭا ئەبۇ بەكرى ئىبن ئابدۇراھمان ئىبن ھارىس ئىبن ھىشام. شۇنداق دەپكى جەزمەن بۇ ئەبۇ بەكرىنىڭكى ئاتىسى ئابدۇراھمان. خەۋەر بەردى بۇ ئابدۇراھمان دېگەن ئادەم مەرۋىگە، مەرۋانغا. شۇنداق دەپكى جەزمەن ئائىشە ۋە ئۇممۇ سەلىمە رەزىياللاھۇ تائالا ئەنھۇما خەۋەر بەردى بۇ ئىككىيلەن شۇ ئابدۇراھمانغا شۇنداق دەپ نېمە قىلدى؟ خەۋەر بەردى دەيدۇ ئەمدى. ئەمدى ما گەپنى دېيىشنىڭكى ئۆزى ئەنە تۆۋەندە كېلىدۇ. مەرۋان ئىبن ھەكەم دېگەن ئادەمنىڭ ئۆزى مۇئاۋىيە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ تەرەپتىن مەدىنەمگە ۋالىي قىلىنغان ۋاقتى ئىكەن. بۇ مەرۋان ئىبن ھەكەم ۋالىي بولۇپ، ئۇنىڭدىن كېيىن، مەككىگە دېگەنلىدەك ئاشتاق يەرگە ۋالىي قىلىدىكەن. كېيىن ئاندىن كېيىن، بۇ ئادەمنىڭكى ئۆزىدىن مۇشۇ مەككىنىڭكى ۋالىيلىقىنىمۇ ئالىدىكەن. ئېلىپ يالغۇز قىلىپ قويىدىكەن. ئەمدى بۇ ئادەم مۇئاۋىيە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مانا ئۆلۈپ كېتىدۇ، ئۇنىڭدىن كېيىن ئوغلى يەزىد قالىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئۇنىڭ ئوغلى مۇئاۋىيە ئىبنى يەزىد، مۇئاۋىيە دەيدىغان بىر ئوغلى بار. شۇ ئوغلىنىڭكى دەۋرىدە ئاندىن كېيىن بۇ 9 ئايمۇ بىر ئۆلۈپ كېتىپ، خەلىپە بولۇپ، ئۇنىڭكى ئورنىغا بىر ۋەسىيەت قىلغان بىر ئادەم يوق. ئۇنىڭكى ئورنىغا ئاندىن كېيىن مەرۋان ئىبن ھەكەم دېگەن ئادەمنىڭكى ئۆزى، بۇ نېمە قىلىدىكەن؟ بۇ خەلىپە بولىدىكەن. مەرۋان ئىبن ھەكەم، ھەكەم دېگەن ئادەمنىڭكى نېمىسى ئىكەن، ئوغلى. بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ۋاقتىنىڭ ئۆزىدە تۇغۇلغان بولسىمۇ، كىچىك بولۇپ، بۇنىڭكى ئاتىسى بولغان ھەكەم ئىبنى نېمىنىڭكى ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام تائىپقا پالايدىكەن. پالىغان ۋاقتى ئۆزىدە شۇ ئۆزى كىچىك ۋاقتى ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام كۆرۈشەلمەي نېمە قىلالماي، بىر نەرسە ئوقۇپ نېمە قىلغان، كىچىك ۋاقتىدا تائىپقا چىقىپ كېتىدىكەن. ئەمما مۇشۇ، ئوسمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇ زامانىدا كەلگەندىمۇ، ئۇنىڭدىن كېيىن، شۇ ئۇنى قىچىرىپ ئەكىرىپ، ئۇ يەردە بىر خىزمەتكە ئورۇنلاشتۇرۇپ، ئاندىن كېيىن مۇئاۋىيەنىڭكى زامانىدا بۇ يەرگە ۋالىي قىلىدىكەن. شۇ. شۇ ۋاقىت ئۆزىدە بۇ ساھابىنىڭ ئىچىدە ئىككى خىل كۆز قاراش باركەن. بىرسى، جۇنۇپ بولغان ھالەتتە يۇيۇنماي تۇرۇپ تاڭ ئېتىپ قالغان بولسا، بۇ ئادەمنىڭكى روزىسى روزا ئەمەس دەيدىكەن. بۇ ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ كۆز قارىشى بولۇپ، ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مۇشۇنداق پەتىۋا بېرىدىكەن. خەققە مۇشۇنداق دەيدىكەن. ۋاي مۇشۇنداق دەيدىكەن. بۇ گەپنى ئاندىن كېيىن ئابدۇراھمان دېگەن ئادەمنىڭكى ئۆزى، مانا بۇ ھېلىقى مەرۋانغا دەيدىكەن ياكى مەرۋان ئاڭلايدىكەن بۇ گەپنى. دېگەندىكى شۇنىڭ بىلەن بۇ مەرۋان، يەنى مەرۋان ھەكەم دېگەن ئادەمنىڭ ئۆزى ۋالىي بولغاندىن كېيىن، ئەمدى ئۇ يەرنىڭ باشلىقى. شۇنىڭ بىلەن بۇ مەرۋان دېگەن ئادەم ئابدۇراھمان دېگەن ئادەم قەسەم قىلىپ، سەن جەزمەن بۇ ئائىشەم بىلەن ئۇممۇ سەلىمە رەزىياللاھۇ قېشىغا بېرىپ باق. بۇ ئۇممۇ سەلىمە ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھا ئۇنداق دەپ قارىمايدىكەن. ئۇنداق بولغاندىكىن بۇنى رەسمىي ئۇنىڭ قېشىغا بېرىپ، سەن ئۇ گەپنى ئاڭلاپ، ئۇنىڭدىن كېيىن كەلگىن دەيدىكەن. دېگەندىن كېيىن ئۇ بېرىپ ئابدۇراھماننىڭكى ئۆزى ئۇ يەرگە بېرىپ، ئاندىن كېيىن بۇ گەپنى دەيدۇ. دېگەندىن كېيىن ئائىشەم ئايرىم، ئۇممۇ سەلىمە ئايرىم، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا رامىزاننىڭكى ئۆزىدە مانا ئېھتىلام بولمىغان، ئېھتىلام بولماي جۇنۇپ بولاتتى. جۇنۇپ، يەنى ئۆزىنىڭ ئائىلىسى كەلدى، يەنى بۇ تەلەپپۇزدا. بەزى رىۋايەتتە مانا بىغەيرى ئېھتىلامىن، يەنى رامىزاندا ئۆزىنىڭكى ئائىلىسى بىلەن كىرىپ رەسمىي جىما قىلىپ، شۇ ۋاقىت ئۆزىدە ئاندىن كېيىن تاڭ ئېتىپ قالاتتى. تاڭ ئېتىپ قالغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام روزىنى تۇتۇۋەردى دېگەن گەپنى ئاڭلايدۇ. ئاڭلىغاندىن كېيىن ئاندىن كېيىن بۇ ئابدۇراھمان دېگەن ئادەم مەرۋاننىڭ قېشىغا كەلگەندىن كېيىن، مەرۋان، ئۇنداق بولسا سەن ئەبۇ بەكرى، نېمە، ئەبۇ ھۇرەيرىگە بېرىپ ما گەپنى دېگىن. بەزى رىۋايەتتە رەسمىي قۇلاق قاققۇدەك ئاپىرىپ ئاڭلاتقىن ما گەپنى دېگەن بۇ رىۋايەت چوپ بار. بۇنىڭدىن كېيىن ئاندىن كېيىن ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بەزى رىۋايەتتە بۇ گەپتىن يالغان دېگەن مۇشۇنداقچۇ رىۋايەتتە بۇ گەپنى دەۋاتىدۇ. ئەمدى يۇقىرىدىكى ئىمام مالىكنىڭكى قىلغان رىۋايەتتە مانا ئەبۇ بەكرى ئىبنى ئابدۇراھماننىڭكى مەۋلاسى باركەن. بۇ مەۋلاسى كىم؟ يەنى ئازاد قىلغان قۇل. ئازاد گەردى. ئازاد قىلغان گەردى، ئازاد قىلىنغان قۇل دېگەن گەپ. مانا بۇ قۇلنىڭكى ئۆزى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ، قۇل بولسىمۇ، مانا شۇ قۇللارنىڭ ئۆزى ئاجايىپ ئالىم بولغان بىر ۋاقىت. مانا مۇشۇ سەلەپلەرنىڭكى ئۆلىمالىرىمىزنىڭ بىر قانچىسى قۇل. قۇل، بۇرۇن قۇل بولۇپ، يەنى ئۇ يەردىن، بۇ يەردىن ئەكىرىپ، مەسىلەن، پارس يا ئۇ يەر، بۇ يەردىن. بۇ ئاندىن كېيىن ساھابىنىڭ قولىغا چۈشۈپ، ساھابىدىن بىر نەرسە ئۆگىنىپ، كېچىمۇ كۈندۈز بۇنىڭدىن ئايرىلمايدۇ يا. ئايرىلمىغاندىن كېيىن شۇ ئارقىلىق بۇلار ئىلىم ھاسىل بولىدۇ. ئىلىم ھاسىل بولغاندىن كېيىن بۇ دەۋرىمىزدە مەۋالى دەيدىغان مۇشۇنداق بىر گەپ چىقىپ، ھازىرقى دەۋرنىڭكى ئۆزىدە مەۋالىلار ھازىر مانا ئىلىمنىڭكى ئىگىسى بولۇپ كەتتى دەيدىغان شۇنداق بىر گەپنىڭكى ئۆزى ئەۋج ئالغان. يەنى بۇ شۇنىڭ بىلەن ئابدۇراھمان مەرۋانغا ئائىشە ۋە ئۇممۇ سەلىمە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مانا، خەۋەر بەردى. بۇ ئابدۇراھمان مەرۋانغا جەزمەن ئائىشە ۋە ئۇممۇ سەلىمە خەۋەر بەردى. مۇنداق دەپ خەۋەر بەردى، دەپ خەۋەر بەردى، دېدى. نېمە دېدى؟ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بېرىتى پەيغەمبەر ئەلەيھىسسالامنى تاڭ تاپتى. ۋاھالۇكى ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى ئەھلىدىن جۇنۇب ئىدى. ئۆزىنىڭكى ئەھلىدىن نېمە ئىدى؟ مانا جۇنۇبچۇ ئىدى. يەنى ئۆزىنىڭ ئەھلىدىن كىم ئۇ؟ ئايالى. ئايالى بىلەن مۇشۇنداق جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزۈپ، ئاندىن كېيىن غۇسۇل قىلماي، مۇشۇنداق زورلۇق يەپ، ئاندىن كېيىن تاڭ ئېتىپ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن غۇسۇل قىلىپ، يۇيۇنۇپ، مۇشۇنداق نېمە قىلىتتى؟ قىلىتتى دەيدۇ ئەمدى. ئەمدى بەزى رىۋايەتتە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئۆزىنى، مانا ئەتىگەننىڭكى ئۆزىدە ئېھتىلام بولماستىن جۇنۇب بولغان ھالەتتە مۇشۇنداق تاڭ ئاتتۇرتتى دېگەن مۇشۇنداق نېمە بار؟ رىۋايەتچۇ بار. يەنە بەزى رىۋايەتنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالامنى مانا شۇ رامىزاننىڭكى ئۆزىدە جۇنۇب بولغان ھالەتتە مانا ئۆز جىمادىن، پەيغەمبەر ئەلەيھىسسالامنى مۇشۇنداق تاڭ ئاتتۇرۇپ قالىتتى، رامىزاندا مۇشۇنداق بولىتتى دېگەن مۇشۇنداق نېمە بار؟ رىۋايەتلەرچۇ بار. يەنى نېمە ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇنداق قىلىدۇ؟ نېمە ئۈچۈن قىلىدۇ؟ دېسە، ئەسلى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ غۇسۇل قىلىدۇ. لېكىن مانا مۇشۇنداق قىلسىمۇ، مۇشۇنداق قىلسىمۇ، يەنى جۇنۇبلۇق ھالەتتە بىر ئادەم مۇشۇنداق يۇيۇنالماي تاڭ ئېتىپ قالسىمۇ، رامىزاننىڭكى ئۆزىدە ياكى باشقا روزا تۇتىمەن كۈنلەرنىڭ ئۆزىدە، روزىنىڭكى ئۆزىچۇ بولۇۋېرىدۇ دېگەن مۇشۇ تەلىماتنى ئۆگىتىش ئۈچۈن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇشۇنداقچۇ قىلغان. مۇشۇنداقچۇ قىلغان. ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام غۇسۇل قىلدى ۋە روزا تۇتتى دېدى. دېگەندىكىن شۇنىڭ ئابدۇراھمان بۇ گەپنى ئاپىرىپ مەرۋانغا خەۋەر بېرىدۇ. مەرۋان خەۋەر بەرگەندىكىن دېدى مەرۋان ئابدۇراھمان ئىبن ھارىسقا، قەسەم قىلىمەن ئاللا تائالاغا، ئاللا بىلەن قەسەم قىلىمەنكى، جەزمەن قېقىۋاتقىنىسەن بۇ سۆز بىلەن ئەبۇ بەكرىنىڭ قولىغا قېقىۋات، نېمە، ئەبۇ ھۇرەيرىنىڭ قولىغا قېقىۋات دەيدۇ. مانىڭدا ما رىۋايەتنىڭ ئۆزىدە، لەتۇقەررىئەننە، قەررە يۇقەررى قارىئە دەيدۇ. بىر، مەسىلەن، قۇلاقنى بەك ياغىدەك ئاشتاق گەپ قىلغانلىقنىڭ ئۆزى، ۋارقىرىغانلىقنىڭ ئۆزىنى قارىئە دەيدۇ. قەررە يۇقەررى، يەنى شۇنداق قېقىۋات دېگەن رىۋايەتچۇ بار. بەزى رىۋايەتنىڭ ئۆزىدە، بۇ ھېلىقى لە تۇپەززىئەننە، يەنى پەززە يۇپەززە قورقۇتۇۋات ئەبۇ ھۇرەيرىنى دېگەن مۇنداق نېمە بار، رىۋايەتچۇ بار. مانا مەرۋان ئىبن ھەكەم بولسا شۇ كۈنلەردە مەدىنەمگە ۋالىي ئىدى. دېدى ئەبۇ بەكىر، شۇڭا كېرەك كۆردى بۇ، كېرەك كۆردى بۇ ئىشنى ئابدۇراھمان. ئەمدى ئابدۇراھماننىڭكى ئوغلى بولغان ئەبۇ بەكىر مۇشۇ گەپنى ئەبۇ ھۇرەيرىنىڭ قېشىغا دېسە، شۇڭا بۇ گەپنى ئابدۇراھماننىڭكى ئۆزى سەل سەت كۆرۈپ قالدى، يەنى تەبىئىتى ياقمىدى. نېمىشقا دېگەن ۋاقىت ئۆزىدە، ئەمدى بۇ ئابدۇراھماننىڭكى ئۆزى، بۇ ئەبۇ ھۇرەيرە دېگەن كاتتا بىر زات تۇرسا، مەن ئۇ گەپنى ئاپىرىپ، بۇ ھاكىمنىڭكى گېپى دېگەن بىلەن ئۇنداق دېسەم قانداق بولىدۇ، ھۆرمەتسىزلىك بولمامدۇ؟ بۇ ئوبدان ئەمەس، دەپ، بۇ دېگەندەك مۇنداق گەپنىچۇ قىلىدىكەن. قاندىكى شۇنىڭ بىلەن دەيدۇ ئەمدى. شۇنىڭ بىلەن، سۇممە قۇددىرە لەنا ئەن نەجتەمىئە بىزىل ھۇلەيپىيەتى دەيدۇ. مەن ئۇ چاغدا دېمىدىم، مەرۋاننىڭكى ئاشۇنداق ھۆكۈم قىلسىمۇ، چۈنكى ئەدەپسىزلىك بولىدۇ دەپ. ئۇنىڭدىكى تەقدىر قىلىندى بىزگە شۇكى، توپلاشقانمىز بىز زىل ھۇلەيپە دېگەن مەدىنەمنىكى يەنە مىقاتنىڭكى، ئېھرام باغلىغان جاي بار، زىل ھۇلەيپە دەپ. مانا شۇ جاينىڭكى ئۆزىدە، مانا بىزنىڭكى توپلىشىشىمىزغا بىر يەرگە كېلىشىمىزگە تەقدىر قىلىندى. يەنى شۇ بىر يەر ئاللانىڭ تەقدىرى بىلەن بىر يەرگە كېلىپ قالدۇق دەيدۇ ئەمدى. ۋە بولغان ئىدى ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئۈچۈن شۇ ئورۇندا بىر زېمىن بار ئىدى. ئەمدى ئۆزىنىڭ بىر ئۇ يېرى باركەن، شۇ يېرىنى دەپ ئاشۇ تۇرۇپ كەپتىكەن. يەنى شۇ، زۇلھۇلەيپىنىڭكى، نېمە، ئەقىق دېگەن جاينىڭ ئۆزىدە بىر زېمىن باركەن. ئاشۇ يەردە بېرىپ ئۇ كېلىپ تۇرىدىكەن. بۇ ئادەم ھەم ئاشۇ ئەتراپىدا ئوخشايدۇ. شۇنىڭ بىلەن ئاشۇ يەر قانداق بولدى، ئىككىسى بىر يەرگە ئاشۇ يەردە ئۇچۇشۇپ كەپتۇ. شۇنىڭ بىلەن دېدى ئابدۇراھمان ئەبۇ ھۇرەيرىگە، جەزمەن مەن ساڭا بىر ئىشنى دېمەكچى. بىر ئىشنى مەن دەي ساڭا. ئەگەر مەرۋاننىڭكى ماڭا قەسەم قىلىشى بولمىغان بولسا ئىدى، بۇ ئىشتا مەن بۇ گەپنى ساڭا ئەسلەتمەيتتىم، ساڭا دېمەيتتىم. مەرۋان ماڭا قەسەم قىلدى، شۇ قەسىمىگە ئاساسەن ۋاپا قىلمىسامچۇ بولمايدۇ. شۇ بىر گەپ مەن ساڭا دەپ بېرەي، دەپتۇ. شۇنىڭ بىلەن دېدى. ھە، ماقۇل دەيدۇ-دە ئەمدى. دېگەندىكى شۇنىڭ بىلەن دېدى بۇ، ئابدۇراھمان ئائىشە ۋە ئۇممۇ سەلەمە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ گېپىنى ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا دېدى. دېگەندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن دېدى ئەبۇ ھۇرەيرە، شۇنىڭغا ئوخشاش ھەدىس بايان قىلىپ بەردى ماڭا پەزل ئىبن ئابباس. مانا مۇشتاقچۇ ھەدىسچۇ بايان قىلىپ بەرگەن. ماڭىمۇ مۇشتاقتىچۇ دېگەنتى، دەپ ئەبۇ ھۇرەيرە ئۆزىنىڭكى بۇرۇنقى دەۋاتقان، بۇ جۇنۇپ ھالەتتە مۇنداق تاڭ ئاتتۇرۇپ قالسا، ئۇ كۈندىكى روزىسى بولمايدۇ، باشقىدا تۇتۇش كېرەك، دېگەن گەپنىڭكى ئۆزىدىن بۇ، ئۇنى قاندىكىمۇ ما گەپنى پەزل ئىبن ئابباس ئاڭلاپتۇ. ئاڭلىغاندىكىن مەن ئاڭلىغان ئىدىم، دەپتۇ. دەپ ئاندىن كېيىن دەپتىكى، وهن أعلم. ۋاھالۇكى، بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاياللىرى ئۇ نېمىدىن مەندىن بەك بىلگۈچى. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئاياللىرى، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئايالى. ئۇ ئەر-ئايال ئوتتۇرىسىدىكى بۇ مەخپىي ئىش. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ ئەھۋالنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام جۇنۇپلۇق ھالەتتە تاڭ ئاتتۇردىمۇ، قانداق قىلدى؟ مانا بۇ ئايالى بىلىدۇ. ئايال بۇ بىلگەندىن كېيىن مەن ئۇنى شۇ بىلمەيمەن. ئۇنداق بولغاندىن كېيىن مېنىڭكى توغرا بولماپتۇ. بۇنىڭكى توغرا ئىكەن دېمەكچى ئەبۇ ھۇرەيرىنىڭ. شۇ كېيىنكى دەۋرنىڭ ئۆزىدە ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، بۇنىڭدا نېمە قىلغان؟ يانغان دېگەن مۇشتاقچۇ گەپنىچۇ دەيمىز. ئەمدى يەنە بىر رىۋايەتتە وهن أعلم دېگەن مانىڭكى ئورنىغا وهو أعلم دېگەن مۇنداق بىر رىۋايەت باركەن. ئەمدى بۇ ئابباس، ئۇ چاغدا ھېلىقى پەزل ئىبن ئابباس بولىدۇ. بۇ پەزل ئىبن ئابباس بەكرەك بىلگۈچىدۇر مەندىن. چۈنكى پەزل ئىبن ئابباس پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىر نەۋرە. نەۋرە بولغاندىن كېيىن، شۇ نەۋرە دېگەن يېقىن تۇغقان بولىدۇ. تۇغقان بولغاندىن كېيىن بۇ گەپ قىلىش ئارقىلىق ئاندىن كېيىن، ئۆزىنىڭكى تاغا ھامماچىسى بار، مەيمۇنە ۋە ھاكازا باشقا ئايال نېمىسى بار. بۇ ئارقىلىق بۇ گەپنى جەزمەن مەن دېگەن يات، پەيغەمبەر ئەلەيھىسسالامغا يېقىن تۇغقان ئەمەس. ئۇنداق بولغاندىن كېيىن تۇغقانلار بىر ئادەمنىڭكى شەخسىي ئىشىنى باشقا ئادەمگە قارىغاندا بەك بىلىدۇ. ئۇنىڭ ئۈچۈن پەزلچۇ بەكچۇ مەندىن بىلگۈچى دەپ مۇشتاقچۇ دېدى دەيمىز ئۇ چاغدا ھۇۋە دېگەن مۇنداق زىمىر بولغان بولسا. ۋە دېدى ھەممام ئىبن ئابدۇللا ئىبن ئۆمەر، مانا ئەبۇ ھۇرەيرە رىۋايەت قىلىپ، بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇيرۇيتتى ئىپتار قىلىشقا. يەنى ئىپتار قىلىشقا نېمە قىلدى؟ بۇيرۇيتتى روزا تۇتماسلىققا. يەنى ما رىۋايەتنىڭ ئۆزىدە مانا، ھىشام، ئابدۇللا ئىبن ئۆمەردىن قالغان رىۋايەتنىڭ ئۆزىدە بىر ئادەمنىڭ ئۆزى مۇشۇنداق جۇنۇپ ھالەتتە يۇيۇنالماي تاڭ ئېتىپ قالغان بولسا، رامىزانلارنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ روزىچۇ بولماپتۇ. بۇ روزىنىڭكى ئورنىغا، قانداق قىلغىن؟ بۇ روزىنىڭ ئورنىغا باشقا بىر روزىچۇ تۇتقىن دەپ مۇشتاقچە نېمە قىلدى؟ مانا بۇيرۇيتتى دەپ رىۋايەت قىپتۇ. لېكىن ئىمام بۇخارىي دەيدىكى، ئەۋۋەلقىسى قاۋۇ ئەبۇ ھۇرەيرىنىڭكى ھېلىقى، باۋۇ ئابدۇراھمان ئىبن ھارىسنىڭكى گېپى. يەنى بۇ گەپنىڭ ئۆزى ما ھەدىسكە قارىغان ۋاقتىمىزدا سەل سەنئەتراق. يەنى سەنئەتراق دېگىنىم سەل كۈچلۈك. كۈچلۈك بولغاندىكىن بىز بۇ مەسىلىنىڭ ئۆزىدە، ئابدۇللا ئىبن ئۆمەرنىڭ ئەمەس، ئابدۇراھمان ئىبن ھىشام دېگەن ئادەمنىڭكى، يەنى ئەبۇ بەكرى ئىبن ئابدۇراھمان ئىبن ھارىس ئىبن ھىشام دېگەن ئادەمنىڭكى، بۇ ئادەمنىڭ گېپىنى ئالىمىز. بۇ ئادەمنىڭ گېپىنى، يەنى ئائىشە بىلەن ئۇممۇ سەلەمە رەزىياللاھۇ تائالا ئەنھانىڭكى ھەدىسىنىڭكى گېپىنى ئاساس قىلىپ تۇتقا قىلىمىز. مانا بۇ ئادەمنىڭكى ئۆزى مۇشۇنداق، جۇنۇپ ھالەتتە تاڭ ئېتىپ قالغان بولسا، روزىسىچۇ بولۇۋېرىدۇ، بۇزۇلمايدۇ دەپ نېمە دەيدۇ؟ مۇشۇنداقچۇ دەيدۇ ئەمدى. ئەمدى بۇنىڭدا مەيلى، پەرز روزا بولسۇن ياكى نەپلى روزا بولسۇن، ھەر قانداق ئادەم ئۆزى جۇنۇپ بولغان ھالەتتە، مەيلى ئەر بولسۇن، ئايال بولسۇن، تاڭ ئېتىپ قالغان بولسا، مەسىلەن، ئايال كىشىمۇ، مەسىلەن، تاڭ ئېتىپ قالاي دېدى، يۇيۇنۇپ بىر ئىش قىلىپ بولغۇچە تاڭ ئېتىپ قېلىش ئېھتىمالى بار. ئۇنىڭ ئۈچۈن دەرھال يېمەك قىلىپ، ئاندىن كېيىن يېمەكنى يەپ، ئۇنىڭدىن كېيىن تاڭ ئاتقاندىن كېيىن، تۈگەپتۇ. تاڭ ئاتقاندىن كېيىن ئانا يۇيۇنۇپ ناماز ئوقۇپ قىلىۋالسىچۇ، نېمە دەيمىز ئۇنى؟ بولىدۇ دەيمىز. چۈنكى ئاللا تائالا يۇقىرىقى مانا ئاشۇ بابلاردا دېگەندەك، مانا ئەر-ئاياللارنىڭكى كېچىسى مانا ئىپتار قىلغاندىن كېيىن تاڭ ئاتقۇچە بولغان ئارىلىقنىڭكى ئۆزىدە، فالآن باشروهن دېگەن مۇشۇ ئايەتكە ئاساسەن، ئەر-ئايالدا مانا كۆڭلى تارتىپ نېمە قىلغان بولسا، ئۇ چاغ ئۆزىدە مانا مۇباشىرەت قىلسا بولىدۇ دەپ رۇخسەتچۇ قىلغان. رۇخسەت قىلغان بولغاندىن كېيىن، ئەگەر رۇخسەت قىلىش جەريانى ئاشۇنداق ئىش بولۇپ قالسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بولۇۋېرىدۇ. چۈنكى روزا دېگەن نېمە دېگەن گەپ؟ روزا دېگەن گەپنىڭكى ئۆزى تاڭ ئاتقاندىن باشلاپ كۈن ئولتۇرغۇچە بولغان ئارىلىقتا گېلىڭىزنى يىغىسىز دېگەن گەپ. يېمەك-ئىچمەك ۋە شۇنىڭدەك جىنسىي مۇناسىۋەتتىن ئىبارەت بولغان بۇ نەرسە يىغىسىز دېگەن گەپ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن، ئۇ ئىشنىڭكى ئۆزى تاڭ ئېتىشتىن بۇرۇن بولغان. ئەمما يۇيۇشنىڭكى ئۆزى، بۇ بىر ئايرىم بىر مەسىلە. يۇيۇشنىڭكى ئۆزى ئۇ تاڭ يورۇغاندىن كېيىن رامىزانغا تۇتىشىپ قالسىمۇ، لېكىن ئۇ قىلىقنىڭكى سەۋەبى تاڭ ئېتىشتىن بۇرۇن بولغان. بۇرۇن بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ روزىغا ھېچقانداق نېمە يوق، تەسىرچۇ يوق دەپ نېمە قىلىمىز؟ قارايمىز. بابۇل مۇباشەرەتى لىسسائىمى. بۇ مۇباشەرەت قىلىشتىكى بابىدۇر سائىم ئۈچۈن. يەنى روزا تۇتقان ئادەم ئۈچۈن مانا تېرىنى تېرىسىگە نېمە قىلىپ، چاپلاپ، مانا مۇشۇنداق قىلسا بولامدۇ، بولمامدۇ ئەر-ئايال؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە باب دەيدۇ. ئەمدى ئەر-ئايالنىڭكى ئۆزى تاڭ ئېتىشتىن بۇرۇن قانداق قىلسا ئۆزىنىڭ ئىشى. تاڭ ئاتقاندىن كېيىن قانداق بولىدۇ؟ تاڭ ئاتقاندىن كېيىن، مەسىلەن، ئەرەبلەرنىڭكى نېمىسىدە يا ئۆيدە بولسا يېتىپ ئۇخلاپ قاپ قالغان ئىش بولىدۇ. شۇ چاغنىڭ ئۆزىدە ئەر-ئايال مانا بىر يەردە يېتىپ قاپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇشۇنداق ئىشلار بولۇپ قالىدۇ دېگىلى بولمايدۇ. بۇ يەردە مۇباشەرەت دېگەن، ئەسلى مۇباشەرەتنىڭ ئۆزى بىشىر دېگەن نېمە دېگەن گەپ؟ تېرە دېگەن گەپ. تېرە دېگەن بولغاندىن كېيىن ئىنساننىڭكى تېرىسىنى بىشىر دەيدۇ. بىشىر دېگەندىن كېيىن ئۇ چاغدا مۇباشەرەت دېگەن، يەنى تېرىنى تېرىغا تەگكۈزۈش، تېرە قىلىشىش دېگەن ئەر بىلەن ئايال، ئايالنىڭكى ئەرنىڭكىگە، ئەرنىڭ ئايالنىڭكىگە مۇشتاق كىيىمنى سېلىپ، مۇشتاق مۇباشەرەت قىلىپ، مانا مۇشتاق قىلغان بولسا رامىزاننىڭكى كۈندۈزلىرىنىڭ ئۆزىدە دۇرۇس بولامدۇ، بولمامدۇ؟ دۇرۇس بولامدۇ؟ مېنىڭ دېگىنىمچۇ، بۇنىڭدا بولمامدۇ؟ مانا، مۇباشەرەت دېگەن، مانا ھازىر دېگىنىمىزدەك، ئىككى يالىڭاچ تېرىنىڭكى بىر-بىرسىگە نېمە قىلىش، تېگىشىش. بۇ نېمە دەيدۇ ئۇنى؟ مۇباشەرەت دەيدۇ. بەزى ۋاقىت ئۆزىدە مۇباشەرەت دەپ كەلگەن ۋاقتى ئۆزىدە جىما دېگەن گەپنىڭكى ئۆزىنىچۇ ئىشلىتىلىدۇ. مەيلى، بۇ جىمانىڭكى ئۆزى، مەيلى جىما قىلدى دېگەن گەپنىڭ ئۆزى، ئەر-ئايال بىر يەرگە كەلدى دېگەن گەپ بىر نەرسە بولسۇن بولمىسۇن، بۇ جىمانىڭ ئۆزىنى تۇتىدۇ. لېكىن ما يەردىكى مەنىنىڭ ئۆزى جىما ئەمەس. چۈنكى جىما دېگەن گەپ ئەر-ئايال ئىككىسى بىر يەرگە كېلىپ، رەسمىي بۇ ئىش بولدى دېگەن گەپ بولىدۇ. رامىزاننىڭكى كۈندۈزلىرىنىڭ ئۆزى تاڭ ئاتقاندا تارتىپ كۈن ئولتۇرغۇچە بولغان ئارىلىقتا بۇنداق چوڭ ئىشلارنى قىلىش، يەنى بۇ قەتئىي نېمە ئەمەس، دۇرۇس ئەمەس. بۇ يەردىكى مۇباشەرەت، يەنى قانداق قىپتۇ، ئەر-ئايال ھەر ئىككىلىسى كىيىم-كېچەكنى سېلىپ مۇشتاق يېتىپتۇ كۈندۈزنىڭكى ئۆزىدە، بىر-بىرسىگە تېرىسى مۇشتاق تېگىشىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولىدۇ ئۇ؟ دۇرۇس بولىدۇ. رامىزان نېمە قىلىپ قالمايدۇ، بۇزۇلۇپچۇ كەتمەيدۇ دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. ئەمدى بۇ مەسىلىنىڭ ئۆزىدە بەزى ئۆلىمالار مەكرۇھ دېگەنلەر بار. بەزىلەر ئۇ قەتئىي دۇرۇس بولمايدۇ دېگەنلىرىمۇ تېخى بار. بەزىلىرى نېمە بولىدۇ؟ دۇرۇس بولىدۇ. لېكىن دۇرۇس بولۇشىدىكى شەرتى، شۇنداق ئىش بولغان ۋاقىت ئۆزىدە ئەر-ئايال ھەر ئىككىلىسى ئۆزىنىڭكى نەپسىنى تۇتۇۋالالىسا، يەنى چوڭ ئىش بولۇشنىڭكى ئالدىدا، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ دۇرۇس بولىدۇ. ئەگەر ئۇنداق بولمىسا، مەن مۇشۇنداق بىر ئىش بولسا، ئاندىن كېيىن چوڭ ئىش بولۇپ قالىدۇ دەيدىغان مۇنداق بىر كۆز قاراش ياكى ئىشەنچ بولغان بولسا، ئۇنداق قىلىشنىڭ ئۆزى بولۇپمۇ ياشلارغا، يېڭىدىن توي قىلغانلارغا بۇ قەتئىي نېمە ئەمەس، دۇرۇس ئەمەس، بۇ مەكرۇھ. چۈنكى بۇ ئىشنىڭكى ئۆزى رامىزاندىن، روزىدىن ئىبارەت بولغان بۇ ئىبادەتنى بۇزۇشقا ئاپىرىپ قالىدۇ. ئاپىرىپ قالغاندىكىن بولمىسا، بۇ ھالال، بۇ نېمە ئەمەس. ئا ئىشنىڭكى ئۆزى كېيىن ئۆزىنى توختىتالماي، ئا ئىشقا ئاپىرىپ قالغاندىكىن بۇ ئېتىبار بىلەن بولۇپمۇ ياشلارغا، يېڭى توي قىلغانلارنىڭكى ئۆزىگە مانا بۇ نېمە دەيدۇ، بۇنى مەكرۇھ دەپ نېمە قىلىدۇ، قارىلىدۇ. ئەمما ياش بولسىمۇ ئۆزى تۇتۇۋالالايدىكەن. ھەر ئىككىلىسى تەقۋا، مۇتتەقى، رەسمىي ئۆزى سەگەك، مۇنداق گەپ. ئۇ چاغنىڭ ئۆزىدە مەكرۇھچۇ ئەمەس. ۋە دېدى ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھا، ھارام بولىدۇ شۇ روزا تۇتقان ئەر كىشىگە، شۇ ئەر ئايالنىڭكى، ئايالنىڭ نېمىسى پەرجى. پەرجىلا ھارام. يەنى شۇ جىنسىي مۇناسىۋەت قىلىشتىن ئىبارەت بولغان شۇ جىمال ھارام. شۇ ئىشلار ھارام. ئۇنىڭدىن باشقىسى ئايالىغا نېمىسى ھەممىسى ھالال. رامىزاننىڭ نېمىسىدە، كۈندۈزلىرىدە. كېچىسىغۇ زادى ھالال. رامىزاننىڭكى شۇ تاڭ يورۇغان تارتىپ كۈن ئولتۇرغۇچە بولغان ئارىلىقتا ھەممە ئىش نېمە؟ مۇشۇ ئىشتىن باشقىسى ھەممىسى ھالال دەپ مانا ئائىشەم شۇ مۇشتاقچۇ دېدى. ئەمدى ئۇنىڭدىن كېيىن ئۆزىنىڭكى، ئايالىنىڭكى پەرجىدىن باشقا ھەممىسى ھالال دېگەندىن كېيىن ئۇنىڭ ئىچىدە نېمە بار؟ مۇباشەرەت بار، تەقبىل بار، تۇتۇپ مۇنداق ئۇ يەر بۇ يەرنى سىلاپ بۇنداق قىلىش بار. ئۇنىڭدىن باشقا گەپلىشىش بار، قارىشىش بار. ھەممىسى نېمە ئۇ؟ ھالال دېگەن گەپ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلدى بىزلەرگە سۇلايمان بىن ھەرب، دېدى سۇلايمان. شۇبىدىن رىۋايەت قىلىپ، شۇبە بولسا ھەكەمدىن، ھەكەم بولسا ئىبراھىمدىن، ئىبراھىم بولسا ئەسۋەدتىن. ئەسۋەد بولسا ئائىشە رەزىياللاھۇ تائالا، دېدى ئائىشە. بىر پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مېنى تەقبىل قىلدى. قەببەلە يۇقبىلۇ، يەنى تەقبىل قىلدى دەيدۇ. يەنى، ۋە مۇباشەرەت قىلدى. ۋە ئۇلكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام روزا تۇتقۇچى ئىدى. كىمنى؟ يەنى خىجىل بولۇپ ئۆزىنى دېمىدى. يەنى مېنى دېمەكچى. دېمىدى ئۇ گەپنى. نېمىشقا؟ ھايا. ئۇنداق بولغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام رامىزاندىكى ۋاقىتنىڭ ئۆزىدە ئۆزىنىڭكى ئاياللىرىنى تەقبىل قىلىپ، ئاندىن كېيىن مۇباشەرەت بىللە يېتىپ، شۇ ھېلىقى كىيىم-كېچەكنىكى ئۆزى، يەنى، سېلىپ، ئۇ چاغدا تېرە يېپىشىپ، تېگىپ مۇشتاقچۇ قىلىدىكەن. لېكىن دەيدۇ. ۋە بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بەك ئىگە بولغۇچى ئىدى ئۆزىنىڭكى ھاجىتىگە. يەنى ئاشۇنداق، شۇنداق شەھۋەت ئاشۇ ئېتىلىپ كېلىپ شۇنداق تۇرسىمۇ، بۇ شەھۋەت ئېتىلىپ كەلگەن ھاجەت نېمە؟ شۇنى چىقىرىۋېتىش. شۇنى چىقارمىسا بولمايدۇ ئەنە. مانا مۇشۇنداق بولغان ۋاقتىمىزدىمۇ قالغان ئادەملەرگە نىسبەتەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇنىڭغا كەلگەن ۋاقىتتا ئۆزى بەك تۇتۇۋالاتتى. شۇڭا مۇشۇ ئىشنى شۇ قىلاتتى. ئانداق بولغاندىكىن بۇ يەردە قىلىشنىڭكى شەرتى، تەقبىل، مۇباشەرەت قىلىش شەرتى ئۆزىچۇ ھەر ئىككىلى تەرەپ بىر-بىرسىگە ئىگە بولۇش. يەنى شۇڭا بىر ئىشنىڭكى ئالدىنى ئېلىشنىچۇ رەسمىي مۇنداق بىر ئىقتىدار يا كۈچ بولغان بولسا، ئىشەنچ بولغان بولسا بولىدۇ. بولمىسىچۇ ھازىر دېگەندەك بولمايدۇ. ۋە دېدى ئىمام بۇخارىي، دېدى ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇما، مائارىبۇ ۋە لەھۇ، مائارىب ئۇخرا دېگەن بىر ئايەت بار. مۇسا ئەلەيھىسسالامنىڭ سۈرە تاھادا. بۇ يەردە مائارىبۇ دېگەن ئىربەتۇنىڭكى جەمئىسى بولۇپ، مائارىب دېگەن گەپنىڭ ئۆزى ھاجەتلەر دېگەن نېمىدە، مەنىدە. يەنى ھاجەت دېگەن دەيدۇ. دېدى تاۋۇس، غەيرى ئۇلىل ئىربەتى دېگەن ئايەتنىڭكى ئۆزى، يەنى مۇشۇ ئۈچ ۋاقىتنىڭكى باشقا ۋاقىتنىڭ ئۆزىدە ئاياللار نېمە قىلسۇن، ئۆيلىرىگە كىرمىسۇن. شۇنىڭ بىرلىكتە غەيرى ئۇلىل ئىربەتى، ھاجىتى بولمىغان ئىنسانلار. ھاجىتى بولمىغان ئىنسانلار نېمە؟ يا، ئەر-ئايالداشلىق ئىشىدا قەتئىي بولمايدۇ. يا ئاختىك پەتىلىغان ياكى جىنسىي ئاجىز، يا كېسەل، ياكى بولمايدۇ بەك قېرى. قېرى بۇنداق بىر كىشىلەرنىڭكى ئۇ ھاجىتى بولمايدۇ ئايال كىشىگە. مانا مۇشۇ دېگەن ئايەتنىڭ ئۆزىدە غەيرى ئۇلىل ئىربەتى دېگەن گەپ. بۇ نېمە دېگەن گەپ دەيدۇ؟ تاۋۇس شۇنداق، نېمە قىپتۇ؟ تەرجىمە قىپتۇ بۇ گەپنىڭ ئۆزىنى. ئەل ئەھمەق لا ھاجەتە لەھۇ فىن نىسا دەپتۇ. يەنى ئاياللارغا ھاجىتى يوق بولغان ئەخمەق بۇ. يەنى ئەخمەق كىشى دەيمىز بۇنى. دەپ مۇشۇنداق. يەنى ئەخمەقلەرنىڭ ئۆزى، مۇشۇنداق، ئۆيلىرىگە كىرگەن ۋاقتىدا رۇخسەت سورىماستىن ئۈستۈپلا كىرسە نېمە ئۇ؟ دۇرۇس دېگەن شۇ گەپ بولىدۇ. يەنى ئايال كىشىگە ھېچقانداق، نېمىسى يوق، ھاجىتى يوق. ھاجىتى يوقنىڭ ئۆزى ئەمدى ھەر خىل كېسەل ئەمدى. دېدى جابىر ئىبن زەيد. ئەگەر قاراپ قالسا، بۇ قارىسا ئۇ ئادەم ئۆزىنىڭ ئايالىغا قاراپتۇ. قارىغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە قانداق قىپتۇ؟ مەنى ئىچىگە كېتىپتۇ. ئەمدى ئاشۇنداق ئىشمۇ بار. چۈنكى ئادەمنىڭكى، تەبىئىتى بىر ئادەم بىلەن يەنە بىر ئادەمنىڭكى ئوخشىمايدۇ. شۇنىڭدەك بىر جۇغراپىيىلىك ئورۇندا ياشاۋاتقان ئىنسانلار بىلەن يەنە بىر جۇغراپىيىلىك ئورۇندا ياشاۋاتقان ئىنسانلارنىڭكى تەبىئىتى ئوخشىمايدۇ. مەسىلەن، ئىسسىق بەلباغدا ياشاۋاتقان، بولۇپمۇ ياش، مانا بۇنداق بىر ئادەملەرنىڭكى بۇ تەرەپتە بولغان، مانا بۇ ئىشى ناھايىتى كۈچلۈك. شۇ كۈچلۈك بولغانلىقى ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بەزى مەسىلىلەرنىڭ ئۆزىدە ئەرەب يېرىم ئارىلىدىكى ئەرەبلەرگە قارىتىلغان نېمە بولغان بولىدۇ؟ گەپچە بولغان بولىدۇ. مەسىلەن، ئاياللارغا مۇشۇ زىنانىڭكى ئالدىنى ئېلىشقا قاتارلىق بولغان سەددۇ زەرىئەت توغرىلىق مەسىلىلەر بار. بۇنى ئوتتۇرىغا قويۇشنىڭ ئۆزىچۇ شۇ. ئەمما بەزى سوغۇق، مۇشۇنداق كېچىمۇ كۈندۈز، قىش بولىدىغان ياكى قىش دېگەن، ناھايىتى ئۇزۇن بولىدىغان، ياز ئاز بولغان سوغۇق تەبىئەتلىك رايونلارنىڭ ئۆزىدە بۇنداق بىر ئىشچۇ بولمايدۇ. بولمىغاندىكىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇلار ھەيران قالىدۇ، مۇشۇنداق ئىشمۇ بولىدىغانمىدۇ دەپ. شۇڭا پۈتۈن پاسكىنىلىقنىڭكى ھەممىسى ئۇلاردىنچۇ كېلىدۇ. ئەمدى ئاياللارغا قارىسا مۇشۇنداق ئىش بولغان بولىدۇ. چۈنكى ئەمدى شۇنىڭ بىلەن مۇشۇنداق بىر مەنى ئىچىگە كېتىپ قالغان بولسا، ئۇ چاغدا تاماملايدۇ بۇ ئادەم ئۆزىنىڭ روزىسىنى. روزىسى بۇزۇلۇپ كەتمەيدۇ. يەنى بىر ئادەم، روزا تۇتقاندىن كېيىن ئۆزىنىڭكى ئايالىغا قاراپتۇ ياكى ئۇخلاپتۇ ياكى مۇشۇنداق تۇرۇپتۇ، بۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ ئادەمدىن كۈندۈزلىرى، رامىزاننىڭ كۈندۈزلىرى ئاشۇنداق مەنى چىقىپ كېتىپ قالغان بولسا، بۇ ئادەمنىڭ روزىسىچۇ ھېچقانداقچۇ بۇزۇلمايدۇ. روزىنىچۇ تاماملاپچۇ قىلىۋېرىدۇ. مانا بۈگۈنلۈك روزا، روزىچۇ بولۇۋېرىدۇ، دەيدۇ. مانا بۇ مەسىلىلەرنىڭ ئۆزىدىمۇ، مانا فەقىھ ئالىملارنىڭ ئۆزى ھەممىسى دېگەندەك مۇشۇنىڭغا نېمە قىلىدۇ؟ كۆز قارايدۇ. بابۇل قۇبلەتى لىسسائىمى. بۇ تەقبىل قىلىشنىڭكى بابىدۇر، روزا تۇتقۇچى ئادەم ئۈچۈن. يەنى روزا تۇتقان ئادەم ئۆزىنىڭ ئايالىنى تەقبىل قىلسا، مانا رامىزاننىڭكى، روزىنىڭكى كۈندۈزلىرى، مانا بولامدۇ، بولمامدۇ؟ مانا بۇمۇ، مانا ئالدىنقى بابنىڭ دېگىنىمىزدەك، ئەگەر ئۇ ئادەم ئۆزى، يەنى غەيرۇ ئۇلىل ئىربەت بولۇپ، يەنى ئېھتىياجى يوق، قېرى، ياشىنىپ قالغان يا كېسەل، مۇنداق بىر ئادەم بولسا، يا ئۆزىنىڭكى نەپسىنى تۇتۇۋالغۇدەك، مۇنداق بىر قۇرامىغا يەتكەن كىشىلەر بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئىشنىڭكى ئۆزىنى قىلسا نېمە ئۇ دۇرۇس. مەكرۇھچۇ ئەمەس. ئەمما مانا يېڭى توي قىلغان ياكى ياشلار، ياكى ئىسسىق بەلباغ رايونلىرىنىڭكى ئۆزىدە، مەسىلەن دەيلى، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇنداق قىلىپ قالغان بولسا، ئەگەر بۇ ئىشلار مانا ئاشۇنداق يامان ئىشقا ئاپىرىپ قالغان ئېھتىمال بولغان بولسا، بۇ ئادەملەر ئۈچۈن مەكرۇھ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزلەرگە مۇھەممەد مۇسەننا، دېدى مۇھەممەد، ھەدىس بايان قىلىپ بىزگە يەھيا، يەھيا بولسا ھىشامدىن، دېدى ھىشام. خەۋەر بەردى ماڭا مېنىڭ ئاتام، ئاتام بولسا ئائىشەمدىن، ئائىشەم بولسا پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن. ھە، يەنى بۇ يەرگە گەپمۇ يەنە، ھەدىسنىڭكى سەنەدى نېمە؟ تەھۋىل، يۆتكىلىدۇ. مانا باشتا بىز دېگەندەك، مانا دېدىم ئوخشىمايدۇ يەنە. ۋە ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە ئابدۇللا ئىبن مەسلەمە. يۇقىرىدا مۇھەممەد مۇسەننا دېگەن. سەنەد ئوخشىمايدۇ، لېكىن مەتن ئوخشايدۇ. بۇ ئادەم بولسا مالىكتىن، مالىك بولسا ھىشامدىن، ھىشام بولسا ئۆزىنىڭ ئاتىسىدىن، ئاتىسى بولسا ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھادىن، دېدى ئائىشە. جەزمەن شەن. ئىن كانە دېگەن ئىننەھۇ دېگەن ئاشۇ سەقىلدە نېمە؟ تەخپىپ. تەخپىپ بولۇپ ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىن كانە دېگەن گەپنىڭ ئۆزىدە، ئۇ يەنىكى ئۆزىدە مانا نېمە دەيمىز؟ مۇخەپپەپ بولدى. بۇ يەردە ھۇ دېگەن ئىننىڭكى ھۇرۇپ مۇشەببەت پېئىلنىڭكى ئىسمى مەھزۇپ. ئۇنداق بولغاندا كانە دېگەن ئۇنىڭكى جۈملە خەبىرىچۇ بولىدۇ. جەزمەن شەن، بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا جەزمەن سۆيتتى ئۆزىنىڭكى بەزى ئاياللىرىنى ۋە ھالۇكى پەيغەمبەر روزا تۇتۇشتى. ئاندىن كېيىن ئائىشەم كۈلۈپ كەتتى دەيدۇ ئەمدى. چۈنكى شۇ ئىشلارغا قارىغان چاغنىڭ ئۆزىدە، ياش بىر يەرگە كەلسىمۇ ئەمدى ئۇ ئىشلار، يادىغا كەلگەن كۈلۈپ كېتىپتۇ شۇ ئىشلار بولغاننى ئەسلەپ ئەمدى. يەنى مۇشتاقچۇ قىلىتتى. يەنى ئاشتاق قىلسا نېمىكەن ئۇ؟ دۇرۇسكەن دەيدۇ ئەمدى. دېدى ئائىشە، دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزلەرگە مۇسەددەد، دېدى مۇسەددەد، ھەدىس بايان قىلىپ بىزگە يەھيا، يەھيا بولسا ھىشام ئىبن ئەبى ئابدۇللادىن، دېدى بۇ ھىشام، ھەدىس بايان قىلىپ بىزگە يەھيا ئىبن ئەبى كەسىر، بۇ كىشى بولسا ئەبى سەلمىدىن، ئەبى سەلمە بولسا زەينەپ دېگەن ئايالدىنكى ئۇممۇ سەلمىنىڭ قىزى بولغان، مانا بۇ ئايالدىن رىۋايەت قىلىدۇ. بۇ زەينەپ ئۆزىنىڭكى ئاپىسىدىن ئۇممۇ سەلمە رىۋايەت قىلىدۇ. دېدى ئۇممۇ سەلمە، شۇ ئارىدىكى مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن بىرگە ئىدىم. نېمىدە؟ يوتقاندا. خەمىلە دېگەن يۇڭدا ياسالغان، ئاشۇ پالازدەك، ئاشۇنداق، يوتقانغا ئوخشايدىغان، ئاشۇنداق پالاز ياكى ئەدىيالدەك بىر نەرسىنىڭ ئۆزىنى خەمىلە دەيدۇ ئەرەبچە تىلدا. ئۇنداق بولغاندىكىن شۇنىڭ بىلەن بىرگە ئىدىم دەيدۇ، يوتقاننىڭ ئىچىدە دەيلى ئەمدى. شۇنىڭ يوتقان ئىچىدە بىرگە ئىدىم. شۇنداق مەن ھېيز كۆرۈپ قالدىم دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ ھېيزنى قانداق قىلىپ ئاياللار ئۆزى بىلىدۇ، بۇ تۇيۇقسىز ئاشۇنداق كېلىپ قالغان ئىش بار. شۇنىڭ بىلەن مەن سىيرىلىپ چىقتىم ئۇ يەردىن، ئاستا سىيرىلىپ چىقتىم. چىقىپ شۇنىڭ بىلەن مېنىڭكى، مېنى ھېيز كىيىمىمنى مەن تۇتتۇم. يەنى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ ئاياللار مېنى ھېيز كۆرگەن، ئادەت كۆرگەن ۋاقتىدا ئىشلىتىدىغان ئايرىم بىر كىيىم باركەن. چۈنكى ئۇ قان بىر نەرسە تېگىپ قالسا پاسكىنىپ قالىدۇ. شۇڭا ئاشتاقچۇ قىلىتتى. مېنى، مېنىڭكى ھېيز كىيىمىمنى شۇ تۇتتۇم. تۇتقاندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ما لەكى؟ ئەنۇپىستى، ئەنەپىستى دەپتۇ، ئەنۇپىستى دەپتۇ. نېمە بولدى سىزگە؟ ئايا سىز ھېيز كۆرۈپ قالدىڭىزمۇ؟ دەپتۇ. ئەمدى نەپەسە دەپ كەلگەن ۋاقىتتا نۇپىس دەپ ئىشلىتىلىدۇ. چۈنكى ئىنپاس قىلىندى، نەپاس قىلىندى دېگەن گەپ. بۇ ئەسلى نىپاس قىلىندى دېگەن گەپنىڭ ئۆزى ئەرەب تىلىدا ھەم شەرئىي گەپنىڭ ئۆزىدە ئاياللار تۇغۇپ، تۇغقاندىن كېيىن ئاشۇ مەلۇم مۇددەت بىر نەرسە كېلىدۇ، شۇ كەلگۈچە بولغان ئارىلىقتىكى ھالەتنى نىپاس دەپ ئىشلىتىدۇ. بۇنى شۇنىڭ ئىشلىتىدىغان گەپ. ئىشلەتكەندىن كېيىن بەزى ۋاقىتنىڭ ئۆزىدە ئاشۇ نىپاسلىق ھالەتتە ئىشلىتىدىغان گەپنىڭ ئۆزىمۇ ئاشۇ مەجاز شەكىلنىڭكى ئۆزىدە، چۈنكى ھەر ئىككىلىسىكى شەكلى ئوخشاش. يەنى بىر نەرسە كەلگەندىن كېيىن. بۇ ئېتىبار بىلەن ھەيز دېگەن يەرنىڭ ئورنىغا نۇپىس دېگەن گەپنى ئىشلىتىپ قالدى. بۇ نېمە؟ بۇ مەجاز. بۇ دۇرۇس. شۇنىڭ بىلەن دېدىم مەن، ھە، مەن ئادەت كۆرۈپ قالدىم دېسەم، شۇڭا دېدىم، دېگەندىن كېيىن باشقا رىۋايەتنىڭ ئۆزى مەيە كېلىڭ، مەيە كېلىڭ، يېتىڭ دېدىم، ئەكەلدىم، بىللە ياتتۇق دېگەن رىۋايەت بار. شۇنىڭ بىلەن مەن پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن بىللە ھېلىقى يوتقاننىڭ ئىچىگە، يەنى ئەديالنىڭ ئىچىگە نېمە قىلدىم؟ كىردىم. ۋە بىرتى، مانا بۇ ئائىشە، نېمە، بۇ ئۇممۇ سەلىمە ۋە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مانا مۇشتاقچۇ بىللە نېمە قىلدى؟ مانا بىللىچۇ ياتتى، دەيدۇ. ئەمدى دېمەك، بۇ گەپنى بۇنداق دېيىشنىڭكى ئۆزى نېمىشقا؟ مانا كىتابۇل ھەيز دەپ ئۆتۈلۈپ كەتتى. يەھۇدىيلارنىڭكى ئېتىقادىدا ئاياللىرى ئادەت كۆرگەن ۋاقتى ئۆزىدە بىر يەردە تۇرۇشقا، ھەتتاكى بىر ئۆيدە تۇرۇشقا بولمايدۇ دەپ مۇشۇنداق ئېتىقاد باركەن، ناھايىتى پەس كۆرۈپ. بۇ مۇشۇنداق ئىش بولامدۇ دەپ، ھەتتا ئۆزى يېتىۋاتقان بالىۋاقنى ئۆيدىن ئايرىپ، ئايرىم بىر يەرگە چىقىرىۋاتىدىكەن. بۇنداق بىر خاتا نېمە بولغاندىكىن، شۇڭا مەن كىتابۇل ھەيز دەپ ئۆتۈپ كەتتىم. بۇنىڭكى بۇنداق قىلغىنى خاتا. پەقەت سىلى نېمە دەيدۇ؟ ۋە يەسئەلۇكە ئەنىل مەھىز دېگەن ئايەتتە مانا. ئۇ چاغىمىزدا بۇ نېمىدىن سورايدۇ؟ يەنى مۇشۇ ئادەت كۆرگەن ۋاقتىمىزدا قانداق قىلساق بولىدۇ، بولامدۇ، بولمامدۇ، يەھۇدىي مۇشۇنداق قىلىدىكەن دەپ. دېسىلە مۇھەممەد ئەلەيھىسسالام بۇ نېمىدۇر؟ ئۇ پاسكىنىدۇر. توغرا پاسكىنا. لېكىن سىلى ئۇ ئايالنى شۇ ۋاقىت ئۆزىدە جىنسىي مۇناسىۋەتتىن ئىبارەت بولغان شۇ جىمانى قىلمىساڭلار، باشقا ۋاقىت ئۆزىدە ياتامسىلەر، بىللە ياتامسىلەر، بىللە تاماق ئېتىپ بېرەمدۇ، نېمە قىلامدۇ، تۇتۇشامسىلەر، مۇشۇنداق قىلساڭلار، ئۇ چاغنىڭ ئۆزىدە مېنى بولىدۇ دېگەن ئايەت نېمە قىلغان؟ چۈشكەن. شۇڭا چۈشكەندىن كېيىن، ئاندىن كېيىن، چۈنكى ئۇ مەدىنە خەلقى شۇ ۋاقىت ئۆزىدە يەھۇدىيلارنى پاداشتىن بۇرۇن بىللە ياشايتتى. ياشىغاندىن كېيىن ئۇلارنىڭكى دىنىي ئېتىقادى ئۇلارغا تەسىر قىلغان. تەسىر قىلغاندىن كېيىن شۇنىڭ بىلەن بۇنىڭكى خاتا ئېتىقادى مانا ئايەت چۈشۈش ئارقىلىق تۈزىتىلگەن. ما گەپنى دېيىشى شۇ. مەن مۇشۇنداق قىلدىم، مۇنداق قىلدىم دېگەندىن كېيىن، ھە، قالغانلار شۇ ئاشۇ گەپ، ۋاي، بۇ قانداق گەپ دەپ مۇشۇنداق قىلدى. مانا ئىسلام دىنىمىزنىڭكى ئەھكامى مۇشۇ ئەمدى. ۋە بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم تەقبىل قىلدى ئۇممۇ سەلىمىنى ۋە ھالبۇكى پەيغەمبەر مەن روزا تۇتقۇچى ئىدى. روزا تۇتقان ۋاقتىم ئۆزىدە مېنى تەقبىل قىلىپ، ھەتتاكى مېنى بىللە يېتىپ، مۇشۇنداق شۇ قىلدى دەپ، مەن ئۇ ئۇممۇ سەلىمە رازىياللاھۇ تائالا ئەنھۇ مۇشۇنداق نېمە قىلدى دېدى. دەيدۇ. ئەمدى بۇ ئىشتىكى ئۆزىدىمۇ ياش، قېرى. ئەمدى بۇنى قاراپچۇ، ھەم ئۆزىنىڭكى ئەھۋال ئۆزى بىلىدۇ. بۇنى قاراپ ئاندىن كېيىن بەلگىلىسى شۇ بولىدۇ. ئەگەر شەھۋەت قوزغىلىپ كېتىدۇ، ئۇ چاغدا ئۆزۈم تۇتالمايمەن دېسە مەكرۇھ. ئۇ ئىشنى قىلماسلىق شۇ كېرەك. بابۇ ئىغتىسالى سائىمى. بۇ روزا تۇتقۇچى ئادەمنىڭكى غۇسۇل قىلىشنىڭكى بابىدۇر بۇ. يەنى روزا تۇتقان ئادەم تاڭ ئاتقاندىن كېيىن كۈن ئولتۇرغۇچە ئارىلىقتا كۈندۈزى مانا بۇ غۇسۇل قىلىپ، بەدەننى، غۇسۇل قىلىپ يۇيۇنسا بولامدۇ، بولمامدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە باب. ئەمدى بۇ نېمە بولىدۇ؟ ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھى مۇبھەم قويۇشى، چۈنكى كېيىنكى دېيىلىدىگەن ھەدىسكە نېمە قىلىدۇ؟ ھاۋالە قىلىدۇ. يەنى نېمە دېگەن گەپ؟ يەنى روزا تۇتقان ئادەم ئەگەر كۈندۈزلىرى، مەسىلەن، پۇراپ كېتىپتۇ، يا پاسكىنىپ كېتىپتۇ، ياكى بولماي بەك قىزىپ كېتىپتۇ، ھاۋا بەك ئىسسىق. ئۇ چاغىمىزدا ئازراق بولسىمۇ سەگىدەش ئۈچۈن، ئۇ چاغىمىزدا مانا نېمە قىلسا، يۇيۇنسا ھېچقانداقچۇ بولمايدۇ. مەكرۇھ دېگەن ئىشمۇچۇ يوق. بولۇۋېرىدۇ. ۋە يۆلىگەن ئىدى، ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بىر كىيىمنى يۆلىگەن ئىدى. يۆلەپ ئاندىن كېيىن شۇ كىيىمنىڭكى ئۆزىنى ئۆزىگە تاشلىغان ئىدى. شۇ چاغنىڭ ئۆزىدە ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مانا روزا تۇتقان ئىدى. روزا تۇتقان ۋاقتىنىڭ ئۆزىدە بىر كىيىمنى سۇغا چىلاپ يۆل قىلىپ، ئۇنىڭدىن كېيىن بېشىغا ئاتىپ بەدىنىگە مۇشتاقچۇ قىپتىكەن. يەنى دېمەك، روزا تۇتقان ئادەمنىڭ ئۆزىنى مانا يۆل كىيىمنى تەگكۈزگەن يەرنىڭ ئۆزىدە يۇيۇنسا نېمە ئىكەن، ئۇ دۇرۇس ئىكەن تېخى. يۇيۇندى دېگەن گەپ، شۇ سۇنى بەدەنگە تەگكۈزدى دېگەن گەپ. ئانداق بولغاندىكىن ئىبن ئۆمەردەك ساھابە مۇشۇنداق قىپتۇ. بۇ مەسىلىنىڭكى ئۆزىنىڭ ئېھتىياجى، ئۆزىنىڭكى ئىجتىھادى يا ئەقلى بىلەن قىلمايدۇ. بۇنىڭكى ئۆزىدە جەزمەن دىنىي مەسىلىلەرنىڭ ئۆزىدە ساھابىنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن ئىبارەت بولغان پەيغەمبەر بولغان ساھىبۇ شەرىئەنىڭكى بۇنىڭكى بۇيرۇقىدا قىلىدىغان گەپ. شۇڭا بۇنى نېمە دەيمىز ئۇنى؟ بولۇۋېرىدۇ دەيمىز. ۋە كىردى ئىمام شابى دېگەن كاتتا، يەنى تابىئىننىڭ چىقىدىغان، ئىچىدىن چىققان ئالىم. مانا مۇنچىغا كىردى، ۋاھالۇكى بۇ شەئبى روزا تۇتقان ئىدى. ۋە دېدى ئىبن ئابباس، يوق چاتاق، شۇكى تائام قىلىپ يېگەن قازاننى. قىدىر دېگەن نېمە؟ قازان. يەنى قازاننى دېگەن گەپ، قازاننى تائام قىلىپ يېگەن دېگەن گەپ، قازاننىڭكى تېگىدە قېلىپ قالغان ئاش قالدۇقلىرىنى يېسە، روزا تۇتقان ئادەمنىڭكى ئۆزى ھېچقانداق چاتاق يوق. ياكى بىردە بىر شەيئىنى نېمە قىپتۇ؟ يەپتۇ. يەنى بىر تائامنى، تائام يېدى دېگۈدەك بىر نەرسە ئەمەسكەن. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مانا ئۇ ئادەمنىڭكى ئۆزى نېمە قىلىپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئاشۇنداق بىر نەرسە يەپ قالغان بولسا، نېمە قىلىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا دۇرۇسچۇ بولىدۇ دەيدۇ. بۇ يەردە شۇڭا روزا تۇتقان ئادەم، ما يەردە ئەمدى يەتەئەتتەمۇ دەيدۇ، يەتەئەتتەمۇ تائام قىلىپ يېدى. قازاننى دېگەن، قازاننىڭ پاچىنى ئۇششاق مۇنداق قىلىپ كەپتۇ. مۇنداق يېگەن ۋاقىت چىشلەپ ئۇنداق ئەمەس، چوڭ بىر نەرسىچۇ ئەمەس. يا بۇغدايدەك، ياكى تېرىقتەك، ياكى قىچىدەك، ئاشۇنداق كىچىك بىر نەرسە ئىكەن. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم ئۇنى يەشكە ئېھتىياج بولۇپ كەپتۇ. يا ئېھتىياج بولۇپ كەپ، ياكى شۇنداق بىر يېۋېتىش كېرەككەن، ياكى بولمايدۇ، ئۇ ئادەم ئۆزى، مەسىلەن، يېمەكنى تۇزىنى تېتىيدىكەن. ياكى بولمايدۇ، ئايال بولۇپ قالغان بولسا، ئۇ ئايالنىڭكى بالىلىرى كىچىككەن. كىچىك مۇشۇنداق بولماق، ئۇ بىر نەرسە بېرىدىكەن. مۇشۇنداق بولماق بەرمىسە، ئۇ ئۆزىنىڭ سۈتى يەتمەيدىكەن دەيدۇ ئەمدى. مانا مۇشۇنداق بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاياللارنىڭ ئۆزى بالا ئېمىتكەن، شۇنىڭدەك مۇشۇنداق ئاياللارنىڭ ئۆزى شۇ نەرسىنى ئاغزىدا چايناپ، ئۇنى يېمەي، مانا مۇشۇنداق قىلغان بولسا، كىچىككىنە بىر نەرسە ئاغزىغا كەپ قالدى، يەنى يۇقى. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە بولىدۇ؟ روزىچۇ بولۇۋېرىدۇ. روزا ئۇنىڭغا نېمە قىلمايدۇ؟ تەسىرچۇ قىلمايدۇ دەيمىز. ۋە دېدى ھەسەن بەسرى رەھمەتۇللا ئەلەيھ، يوق چاتاق، مانا ئاغزىنى يۇيۇش بىلەن ھېچقانداق چاتاق يوق. يەنى روزا تۇتقۇچى ئادەمنىڭكى ئاغزىنى نېمە قىپتۇ؟ يۇپتۇ. مانا تاھارەت ئالغان ۋاقىتنىڭ ئۆزىدە كۈندۈزلىرى. بۇ چاغنىڭ ئۆزىدە ھېچقانداق چاتاقچۇ يوق. پەقەت شۇ سۇنىڭ ئۆزى كىگىدەكتىن كىرىپ كەتمەسلىكى كېرەك. كىگىدەكتىن كىرىپ كەتمەسلىكىچۇ كېرەك. يەنە بىرسى ئاندىن كېيىن ھېچقانداق چاتاق يوق. مانا سوۋۇت، مۇزلاش. سوۋۇت، نېمە، سوۋۇيۇش. يەنى ئۇ ئادەم ئۇ رامىزاننىڭ كۈنلىرى بەك قىزىپ كېتىپتۇ. قىزىپ كەتكەن ۋاقتىمىزدا بۇ ئادەم قانداقلا قىلىپ بىر سوۋۇپتۇ. يا سۇغا چۈشۈپتۇ، يا مۇزدا سۇنى بېشىغا چېچىپتۇ، يا قۇيۇپتۇ، بەدەنلىرى بىر يەرگە قۇيۇپتۇ مۇزنى. مانا مۇشۇنداق قىلسا ئۇ چاغدا روزا تۇتقان ئادەمگە ھېچقانداقچۇ بولمايدۇ. دۇرۇسچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. ۋە دېدى ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، قاچانكى سىلىنىڭكى بىرىڭنىڭكى روزا بولسا، پەس، روزا بولسا دېگىنى، يەنى روزا تۇتماقچى بولسا، تاڭ ئاتتۇرسۇن، ئۇ بىرىڭلار ياغلىغان ھالەتتە، چېچىنى تارىغان ھالەتتە شۇ نېمە قىلسۇن، مانا تاڭ ئاتتۇرسۇن دەپ، مانا مۇشۇنداق نېمە قىلدى، دېدى دەيدۇ. ئەمدى دەھىنە دېگەن دۆھۈن. ئەمدى بۇ يەردە ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا بۇنداق دېگىنى، بىر ئادەمنىڭكى ئۆزى، مانا بۇ تاڭ ئاتقان ۋاقىت ئۆزىدە چېچىنى تازا ئاشۇ نېمە قىلىپ، چېچىنى تازا تاراپ، ئۇنى تازا ياغلاپ، زەيتۇن يېغى ئۇ بۇ ياغدا ياغلىغاندىن كېيىن، بۇ ياغنىڭكى ئۆزى شۇنىڭدەك تارىغاندىن كېيىن ئۇ چاغدا سۇ بىر ياغ بىر نەرسە بار. ئۇنىڭكى تەسىرى ئۆزى بەدەنگە تېگىدۇ. بەدەنگە تەگكەندىن كېيىن بۇنىڭكى ھېچ بولمىسا بەدەن ئۇنى شوراپ، ھېچ بولمىدى دېگەندە ئازراق قانداقكى يۇيۇنسايۇ سوغۇق سۇ بىلەن قانداقكى بىر بەدەنگە راھەت بەرگەندەك، بۇ نەرسىنىڭ ئۆزى بەدەنگە نېمە بەرىدۇ؟ راھەت بولىدۇ. راھەت بەرگەندە راھەت بېرىدۇ. ئانداق بولغاندىن كېيىن، مانا شۇنداق بولۇپ قالسىمۇ ھېچقانداق بىر نەرسە بولمايدۇ. دەپ مۇشۇنداقچۇ دەيدۇ. مانا بۇنىڭغا قارىتا ئىنساننىڭكى ئاغزىدىن، نورمال كىرىۋاتقان ئاغزىدىن بىر نەرسە كىرمەسلىكى كېرەك. ئەمما ئۇنىڭدىن باشقا، مەسام دەيدۇ، بەدەننىڭكى تۆشۈك جايلىرىنىڭكى ئۆزىنى، شۇ جاينىڭكى ئۆزىدىن سۇ كىرىپتۇ، بىر نەرسە كىرىپتۇ. مەسىلەن، ياغ كىرىپ كەتتى، ياغ باغلاپ نېمە قىپتىكەن، ساقاللىرىنى، بۇرۇتلىرىنى، چاچلىرىنى، ئۇ يەر بۇ يەرنى مانا نېمە قىپتۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە مايلاپتۇ. يەنە ھازىرقى كۈندە دەيلى، ئاياللارنىڭكى ئۆزى مانا يۈز كۆزلىرىنى مۇشۇنداق نېمە قىپتۇ ئەمدى. مۇشۇنداق قىلغان بولسا، بەدەنلىرىنى ئۇ يەر بۇ يەرنى نېمە قىلىپ، رامىزاننىڭ ئۆزىدە ھېچقانداقچۇ بولمايدۇ. مانا رامىزانچۇ، روزىچۇ بولۇۋېرىدۇ، دەپچۇ مۇشۇنداق دەيمىز. بۇ يەردە ئىبن مەسئۇدنىڭكى دېگىنى شۇ. بۇ يەردە بۇ يەنە غۇسۇل قىلىش بىلەن بۇ ياغلاش ۋە چېچىنى تاراشنىڭ ئالاقىسى يوق. لېكىن ئالاقە بولۇش جەھەتتە بەدەن قۇۋۋەت بېرىدۇ ئازراق بولسۇن. قانداقكى سۇنىڭكى ئۆزى قۇۋۋەت بەرگەندەك، ئۇنداق بولغاندىكىن غۇسۇل قىلسىمۇ شۇ چاغنى، يۇيۇنسىمۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ سۇنىڭ ئۆزى قۇۋۋەت بېرىدۇ. مانا بۇنىمۇ قۇۋۋەت بېرىدۇ، ئۇ چاغدا شۇ بولۇۋېرىدۇ. دەپچۇ، دەپ مۇشتاقچۇ دەيدۇ، دەيدۇ. يەنى، مانا ئىمام بۇخارىينىڭكى بۇ يەردە ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭ گېپىنى كەلتۈرۈشتىكى سەۋەب مانا مۇشۇ، شۇ. دېدى ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، جەزمەن مەن ئۈچۈن بىر كۆلچەك بار دەيدۇ. جەزمەن مەن ئۈچۈن نېمە بار؟ بىرچۇ كۆلچەكچۇ بار دەيدۇ. ئەمدى بۇ يەردە ئەبزەن دېگەن گەپنىڭكى ئۆزى بەزى رىۋايەتتە ئۇبزەنمۇ دەپ مۇنداق رىۋايەت قىلىنىدىكەن. بۇ ھېلىقى ئەبزەن دېگەن ئەبزەن دەپ مۇنداق نېمە قىلىدۇ. بۇ ئەسلى ئەبزەن دېگەن گەپ چاش نېمە، تاشنى پارچە ئويۇپ، ئۇنىڭكى ھېلىقى داستەك مۇنداق ئويۇپ، سۇ توختايدىغان يەر قىلغانلىقى ئۆزىنى بۇنداق نەرسىنى ئەبزەن دەيدىكەن ئەرەبچىدە. يا ئۇبزەن ياكى ئەبزەن دەيدىغان نەرسە باركەن. يەنى مەن ئۈچۈن بىر ئەبزەن بارتى. يەنى ھازىرقى ھاممام بارغۇ، ھازىر مەسىلەن، يەردىكىدەك يوغان سۇ چىقىش بۇنداق كۆلچەك، يەنى، بانيولدىن بار، يەنى، مۇنچىخانىدا. مانا، مەن بۇنىڭغا نېمە قىلدىم؟ كىردىم، ۋاھالەنكى مەن روزا تۇتقۇچى ئىدىم. مەن روزا تۇتقان ھالەتتىمۇ ئاشۇ كىچىك كۆلچەكنىڭ ئۆزىگە، يەنى ئاشۇ مۇنچىخانىنىڭكى ئىچىدىكى ئاشۇ سۇ قۇيۇپ مۇنداق يۇيىدىغان يەرنىڭ ئىچىگە شۇنداق كىرىپ، مۇشۇنداقچۇ ئىشنىچۇ قىلىتتىم. دېگەن ئۇنداق قىلسا نېمە بولمايدىكەن؟ ئۇ رامزانچۇ بۇزۇپ كەتمەيدىكەن. ۋە زىكىر قىلىنىدۇ. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن شۇنداق دەپكى، جەمزەمە پەيغەمبەر ئەلەيھىسسالام مىسۋاك قىلغان ئىدى، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ روزا تۇتقان ئىدى. روزا تۇتقان ھالەتتە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ چىشىنى نېمە قىپتۇ؟ مىسۋاك قىپتۇ. مىسۋاك قىلسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە ئەمەس، ئۇ مەكرۇھچۇ ئەمەس. دۇرۇس بولمايدۇ دېمەيمىز. ئۇ نېمە ئۇ؟ دۇرۇس. نېمە ئۇ دۇرۇس؟ ئەمدى مىسۋاك قىلىش مەسىلىسى بار. مىسۋاك قىلىشنىڭ ئۆزىدە بەزى ئۆلىمالىرىمىز، بولۇپمۇ مۇشۇ، پېشىنى بامداتلارنىڭكى ئۆزىدە قىلسىچۇ بولىدۇ، ئۇنىڭكى، مەسىلەن، پېشىنىڭ ئالدىلىرىدا. ئۇنىڭدىن كېيىن، بولۇپمۇ مۇشۇ ھېلىقى ئىپتار قىلىشقا يېقىن ۋاقىتنىڭ ئۆزىدە بۇنداق قىلمىغىنىچۇ ياخشى. قىلسا بولىدۇ. نېمىشقا؟ چۈنكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، پەيغەمبەر ئەلەيھىسسالام، مانا روزا تۇتقان ئادەمنىڭكى ئاغزىنىڭكى پۇرىقى ئاللانىڭكى دەرگاھىدا ئىپارنىڭكى پۇرىقىدىنمۇ بەك كاتتا، بەك مەززىلىك نېمە قىلىدۇ؟ مانا پۇرايدۇ دېگەندىكىن، بۇ ئېتىبار بىلەن ئۇ پۇراقنىڭكى ئۆزى ئىنسانلارغا ئازار بەرسىمۇ، ئازار ئىنسانلار يوق يەرنىڭ ئۆزىدە مۇشۇنداق بولۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە يۇمىغىنىچۇ ياخشى. دەپ مۇنداقچۇ قارايدۇ. ئامال بار، پاكىزلىقنى ئاساس قىلغاندىكىن ھازىر ئىنسانلار، ئۇنداق دىنىي جەھەتتە بەك تۆۋەن بولغاندىكىن، سەت كۆرىدىغان ئىش بار. ئامال بار، بۇنداق ئاغزى پۇراپ قېلىشنىڭ ئۆزىنى بولۇپ مۇئمىن، مۇسۇلمان بولغان ئەر-ئايالنىڭ ئۆزى ساقلىنىشى كېرەك. چۈنكى بۇ، ئۇ ئادەمنىڭكى شەخسىيىتى بىلەن كەتمەيدۇ. مۇناپىق بۇ ئادەملەرنىڭ ئۆزى، مانا ئاشۇ ئەنئەنىنى تۇتۇۋېلىپ، كۆردۈڭمۇ، مەن مۇسۇلمان، مۇئمىن دەپ ئولتۇرۇپ، كۆردۈڭمۇ، ئاغزىنىڭ سېسىق پۇرىقىنى، ئاغزىنى يۇمايدۇ دەپ، ما ئىسلامغا ھاقارەت قىلىدۇ. ئۇنىڭ ئۈچۈن بۇنداق بىر ئىشنىڭكى ئالدىنى ئېلىش كېرەك. ۋە دېدى ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، مانا ما يەردە دەپتۇ، مىسۋاك قىلىدۇ روزا تۇتقان ئادەم، مانا كۈندۈزنىڭ ئەۋۋىلى ۋە كۈندۈزنىڭ ئاخىرىدا قىلىۋەرسە بولۇۋېرىدۇ. ۋە يۇتمايدۇ بۇ ئادەم، ئۆزىنىڭ تۈكۈرگىنىچۇ يۇتمايدۇ. دەپ، مانا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مۇشۇنداقچۇ دېدى. ئەمدى ئۆزىنىڭكى تۈكۈرگىنى يۇتمايدۇ دېگەن گەپ تۈكۈرۈك ئىككى. بىرسى ئاغزىنىڭ ئىچىدە تېخى چىقىپ كەتمىگەن تۈكۈرۈك. ئۇ چاغدا يۇتامدۇ، ئۇ ئۆزىنىڭ ئىشى. چۈنكى ئۇ سىرتتىكى نەرسە ئەمەس. ئەمما بۇ تۈكۈرۈكنىڭكى ئۆزى ئاغزىنىڭ سىرتىدا تۈكۈرۈپ بولغاندىن كېيىن ئۇ نەرسە يا قولىغا بۇ يەرگە ئۇنى يۇتۇشقىچۇ بولمايدۇ. روزا بۇزۇلۇپ كېتىدۇ ئۇنىڭدا. دېدى ئاتا، ئەگەر زىيادە بولۇپ كەتسە، مانا ئۇ ئادەمنىڭكى، زىيادە قىلسا ئۇ ئادەم ئۇنىڭكى تۈكۈرگىنى دېمەيمەن، بۇنداق قىلىشنىڭ ئۆزى روزىنى بۇزۇۋاتىدۇ، ئىپتار قىلغۇزۇۋاتىدۇ دېمەيمەن. يەنى ھېچقانداق چوق قىلمايدۇ. مەسىلەن، ئاغزى بەلغەم چىقىپتۇ، ياكى مېڭە تەرەپ يا ئاشقازان تەرەپتىن، ئۇ نەرسىنىڭ ئۆزى ئاغزىدىن سىرت چىقىپ كەتمىسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاغزى تۇرۇپ يۇتۇپ كېتىپ ئاشتاققان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە روزىچۇ بۇزۇلمايدۇ دەيدۇ ئەمدى. دېدى ئىبن سىرىن، مۇھەممەد ئىبن سىرىن دېگەن ئادەم، يوق ھېچقانداق چاتاق، مانا يۆل مىسۋاكتا ھېچقانداق چاتاق يوق، دېدى. دېيىلدى، شۇ مۇھەممەد ئىبن سىرىنغا بىر ئادەم شۇنداق دەپتۇ، مۇشۇ گەپنى دېگەندىن كېيىن تەمۇ دەپتۇ. دېيىلدى، ئۇنىڭ ئۈچۈن نېمە بار؟ تەم بار. يەنى يۆل مىسۋاكنىڭ ئۆزىنى قىلساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاغزىمىزنى سىلاپ قىلغاندا بۇ تەم بولۇپ قالدى ئەمەسمۇ؟ بۇ قانداق بولدى روزىغا دېگەن ۋاقتىمىزدا مانا دېدى ئىبن سىرىن. والماء له طعم وأنت تمزمز به دەپتۇ. ۋە سۇ كەلسەك، سۇنىڭ ئۆزىنىڭ تەمى بار. ئۇنىڭكى مۇنداق تەمى بار. ۋاھالەنكى بولمىسا سۇ بىلەن سەن ئاغزىنى نېمە قىلسا چاقايسەن. سەن مۇشۇنداقمۇ چۈشىنەمسەن ئىشنى؟ دەيدۇ ئەمدى. ئادەملەرنىڭكى ئاڭسىز بولغان ۋاقتىمىزدا ئاشۇنداق. ۋە كۆرمىدى ئەنەس، ھەسەن، ئىبراھىم، مانا، رازىياللاھۇ تائالا ئەنھۇملار، مانا، سۈرمە تارتىشنى روزا ئۈچۈن، روزا تۇتقان ئادەم ھېچقانداق چاتاق كۆرمىدى. يەنى روزا تۇتقان ئادەمنىڭ ئۆزى شۇ كۈندۈزنىڭ ئۆزىگە، ئۆزىنىڭكى كۆزىگە نېمە تاپتى؟ سۈرمە تارتىپتۇ. مانا ھازىرقى دەۋردەك سۈرمىنىڭ ئورنىغا ھەر خىل بىر نەرسە تارتقان بولۇپ كەتتىغۇ، ئەمدى ئاياللار دەيدۇ، مەسىلەن. بۇنداق تارتقان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ تارتقان ئىشنىڭكى ئۆزى ئۇ ئادەمنىڭكى روزىغا ھېچقانداق تەسىرى قىلمايدۇ. روزىچۇ بولۇۋېرىدۇ، دەيدۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلغان بىزگە ئەھمەد ئىبن سالىھ. دېدى ئەھمەد، ھەدىس بايان قىلغان بىزگە ئىبراھىم ئىبن ۋەھب. دېدى ئۇ ئىبن ۋەھب، ھەدىس بايان قىلغان بىزگە يۇنۇس، يۇنۇس بولسا ئىبن شىھابتىن، ئىبن شىھاب بولسا ئۇرۋىدىن ۋە ئەبۇ بەكرىدىن. دېدى ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھا. بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم تاپتى پەيغەمبەر ئەلەيھىسسالام تاڭ، مانا جۇنۇپ بولغان ھالەتتە رامىزاندا ئېھتىلامسىز. بۇ يەردە ئېھتىلامنى كەلتۈرۈپ قويۇشى ئەسلىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئېھتىلامچۇ كۆرمەيدۇ. چۈنكى پەيغەمبەر كۆرمەيدۇ. بۇ ئېھتىلام دېگەن نېمە؟ ئېھتىلامنىڭكى ئۆزى ئەسلى شەيتاندا بولىدىغان ئىش. شەيتان مانا ئاشۇنداق چۈشىنىڭكى ئۆزىدە ھەر خىل مۇشۇنداق قىياپەتكە كېلىپ، ئاندىن كېيىن بۇ ئىشنى بولغان گەپ. ئەمما پەيغەمبەرلەرنىڭكى ئۆزىگە بۇ شەيتان يېقىنچۇ كېلەلمەيدۇ. ئەمدى بۇ گەپنى دېيىشنىڭ ئۆزىدە، ما ئىنسانلارنىڭ ئۆزى بۇ ھېلىقى ئېھتىلام بولۇپ كەپتۇ، ئۇلار شۇڭا، ئاشتاق بولسا چاتاق يوق دەيدىغان ئاشۇنداق بىر چۈشەنچە بولغان بولۇشى مۇمكىن. شۇڭا بۇ يەردە گەپنى ئېنىقلىق قىلىپ، ئېھتىلام بولمىغان ئەر-ئايالدا ئىشنىڭ ۋاقتىمىزدا پەيغەمبەر رامىزاندا مۇشۇنداقچۇ قىلىتتى دېگەنچۇ گەپچۇ شۇ. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا غۇسۇل قىلىتتى، مانا تاڭ ئېتىپ بولغاندىن كېيىن ۋە روزىچۇ تۇتتى. روزىچۇ بولىتتى دەيدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي. ھەدىس بايان قىلىپ بىزگە ئىسمائىل، دېدى ئىسمائىل. ھەدىس بايان قىلىپ بىزگە مالىك، مالىك بولسا سۇمەيياتىنكى ئەبۇ بەكرى ئىبنى ئابدۇراھمان ئىبنى ھارىس ئىبنى ھىشام ئىبنى مۇغىرەتىنىڭكى مەۋلاسى ئىدى. شۇنداق دەپكى جەزمەن بۇ سۇمەييا ئاڭلىدى ئەبۇ بەكرى ئابدۇراھماندىن. بىرتى مەن ۋە مېنىڭ ئاتام بىللە ئىدۇق. ئەمدى بۇ مائىدىس مايان مۇنداق رىۋايەت قىلدى. شۇنىڭ بىلەن باردىم مەن ئاتام بىلەن ھەتتا كىردۇق ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھا قېشىغا. ئەمدى بۇ ئىككىسى قېشىغا كىردى، مانا ئائىشەنىڭكىنى رىۋايەت قىپتۇ. دېدى ئائىشەم، كىرسەك، گۇۋاھلىق بېرىمەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا، جەزمەن شەن پەيغەمبەر ئەلەيھىسسالام بىرتى ھەر ئاينا تاڭ ئاتتۇرۇتتى جۇنۇپ بولۇپ جىمادىن ئېھتىلامسىز. بۇنىڭ گۇۋاھلىق بېرىمەن پەيغەمبەر ئەلەيھىسسالامغا. ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام روزىچۇ تۇتتى دەيدۇ. ئەمدى بۇ گەپنىڭ ئۆزى نېمە ئۈچۈن مەن گۇۋاھلىق بېرىمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق قىلغانلىق دەيدۇ دېسە، مانا ئايەتتىكىدەك ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، مانا مۇشۇنداق تاڭ ئاتتۇرۇپ قالغان بولسا، روزىدارنىڭكى ئۆزى روزا بولمايدۇ دېگەن گەپ ئومۇملىشىپ كېتىپتىكەن. شۇنىڭ بىكار تۇرما، شۇنىڭ پەتىۋا بولمايدۇ دەپ. ئۇنداق بولغاندىكىن بۇ گەپنىڭ ئۆزىنى، مانا ئۇنى ئەمەلدىن قالدۇرۇش ئۈچۈن ئۇ چاغنىڭ ئۆزىدە رەسمىي مۇشۇنداق قەسەم بىلەن مۇشۇنداق دېيىش كېرەك. شۇڭا ئاندىكى بۇ گەپنىڭ ئۆزى قەسەم بىلەن مۇشۇنداق دېگەندىكىن ئاندىن نېمە قىلدى؟ ئەمەلدىن قالدى. ئەبۇ ھۇرەيرىنىڭكى كۆز قارىشى. مانا بۇ ئەبۇ ھۇرەيرىنىڭ مۇشۇنداق كۆز قارىشى قالغاندىن كېيىن، ئاندىن كېيىن كۈنىمىزگە كەلگۈچە ئۇنداق ئىش بولسىچۇ، ھېچقانداق مانا روزىغا تەسىر قىلمايدىكەن دېگەن گەپ چۈشەنچە بولدى ئەمدى. ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا روزىچۇ تۇتتى. ئاندىن كېيىن ئۇممۇ سەلەمە رەزىياللاھۇ تائالا قېشىغا كىرىپ بۇ گەپنى دېسەك، دېدى ئۇممۇ سەلەمە يۇقىرىقى ئائىشەنىڭ گېپىگە ئوخشاش گەپنىچۇ دېدى. دەيدۇ. ئاندىن ئۇنىڭدىن كېيىن مانا تەقبىل ۋە مۇباشەرەتنىڭ ئۆزى دۇرۇسكەن. ھەتتاكى جۇنۇپ بولغان ھالەتنىڭ ئۆزىدە رامىزاننىڭكى ئىچىگە كىرىپ كەپتۇ، يەنى تاڭ ئېتىپ كەپتۇ. بۇ نېمىكەن ئۇ؟ رامىزانغا ھېچقانداق تەسىر قىلمايدىكەن. تەسىر قىلمىغاندىكىن ئۇنىڭدىن باشقا تەقبىل بولامدۇ؟ مەسىلەن، مۇباشەرەت بولامدۇ؟ ئۇنىڭدىن باشقا مانا ئاشۇ يۇقىرىدا دېگەن ئىشلارنىڭ ھېچقانداق ۋاقتىدا رامىزانغا نېمە قىلمايدۇ، روزىغا تەسىرچۇ قىلمايدۇ دېمەكچى ئەمدى. باب الصائم إذا أكل أو شرب ناسيا. بۇ روزا تۇتقان ئادەمنىڭكى بابىدۇر. قاچانكى ئۇ ئادەم يەپ قالسا، ئىچىپ قالسا، ئۇنتۇلغان ھالەتتە. ئۇنتۇلۇپ قېلىپ، رامىزاننىڭكى يادىدا يوق. يا بىر نەرسە يەپ قېپتۇ، يا سۇ ئىچىپ قېپتۇ. ئىچىپ قالسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭ روزىسى قانداق بولىدۇ؟ بۇنىڭدا ئۆلىمالىرىمىز بىر ئىتتىپاق. بۇنداق ۋاقىت ئۆزىدە ئۇنتۇلۇپ قېلىپ، مانا يەپ، ئىچىپ قېلىپ، ھەتتا قورسىقى تويۇپ كەتسىمۇ، ئۇقماي ئەمدى رامىزان ئىكەنلىكىنى، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭ روزا، روزا بولۇۋېرىدۇ. روزىچۇ بولۇۋېرىدۇ. دېدى ئاتا ئىبن راباھ، ئەگەر سۇ چاچسا ئۇ ئادەم، يەنى سۇنىڭكى ئۆزىدە بۇنىمنى مەن، بۇنى سۇ ئالىمەن دەپ تەرەت ئالغان ۋاقىت ئۆزىدە سۇنى چېچىپتۇ، يەنى سۇنى ئىچىگە تارتىپتۇ بۇنى ئادەت قىلىپ. شۇنىڭ بىلەن سۇنىڭكى ئۆزى ئۇ ئادەمنىڭكى ھالقىغا كىرىپ كېتىپتۇ. ھالقىغا كىرىپ كەتكەن بولسا، ئۇنىڭدا مېنى نېمە ئۇ چاتاق يوق، ئەگەر ئۇ ئادەم ئۆزى ئىگىچۇ بولالمىسا. سۇ شۇنداق دەپ شاق كىرىپ كەتكەن ئىگە بولالمايدۇ. بۇنداق كىرىپ كەتكەن ۋاقىت ئۆزىدە بۇ ئادەمنىڭكى روزىغا ھېچقانداقچۇ تەسىر قىلمايدۇ، روزىچۇ بولۇۋېرىدۇ، چاتاقچۇ يوق دەيدۇ ئەمدى. دېدى ھەسەن بەسرى رەھمەتۇللا ئەلەيھ، ئەگەر كىرىپ كەتسە ئۇ ئادەمنىڭكى كېكىردىكىگە چىمەن، چىمىن، چىمىن كىرىپ كېتىپتۇ. چىمىن كىرىپ كەتكەندىكىن ئۇ ئادەمنىڭكى ئۆزىگە ھېچقانداق بىر نەرسە يوق. يەنى نېمە قىلمايدۇ؟ ئۇ ئادەمنىڭكى قازا قىلىدۇ، ۋاي قازاسى قىلىپ كاپپارەت بېرىدىغان چەكچە يوق. روزىچۇ، روزىچۇ بولۇۋېرىدۇ. ۋە دېدى ھەسەن مۇجاھىد، ئەگەر جىما قىلغان بولسا ئۇ ئادەم، مانا، ئۆزىنىڭ ئايالىدىن ئۇنتۇلغان ھالەتتە. مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمگە ھېچقانداقچۇ نەرسىچۇ يوق. دەپ مۇشتاقچۇ دېدى، دەيدۇ ئەمدى. ئەمدى ئۇنتۇلغان ھالەتتە مۇشتاق ئىش بولامدا رامىزاندا؟ بولۇپ قېلىشى مۇمكىن. پەقەت بىلىپ قەستەن مۇشتاق قىلغان بولسا روزا بۇزۇلۇپ كېتىدۇ. روزا بۇزۇلۇپ كەتكەندىن كېيىن بىر كۈنلۈككە 60 كۈن روزا تۇتۇش كېرەك. ئەگەر باشتا قۇل ئازاد قىلىش كېرەك، قۇل ئازاد قىلىش كېرەك. مانا قۇل ئازاد قىلىش ئىمكان بولمىسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم يەنى 60 مىسكىنگە تائام بېرىش كېرەك. 60 مىسكىنگە تائام بېرىش ئىمكانى بولمىسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەنە، ئۇ چاغنىڭ ئۆزىدە 60 مىسكىنگە تائام بېرىش بولمىسا، مانا ئۇ ئىمكان بولماي تارتىپ قالغان بولسا، يەنى، 60 كۈن روزا تۇتىدۇ. ئەگەر 60 كۈن روزىسى ئىمكان بولمىسا، ئاندىن كېيىن 60 مىسكىنگە تائام بېرىدۇ. بۇنىڭ كاپپارىتى بەك ئېغىر. چۈنكى بۇنىڭكى جىنايىتى پەۋقۇلئاددە ئېغىر بولغاندىكىن، بۇنىڭغا قارىتا ئىسلام دىنىمىزدا بەرگەن جازامۇ يۇقىرى بولىدۇ ئەنە. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە ئابدان. دېدى ئابدان، خەۋەر بەردى بىزگە يەزىد ئىبن زۇرەي. دېدى بۇ يەزىد، ھەدىس بايان قىلىپ بىزگە ھىشام. دېدى ھىشام، ھەدىس بايان قىلىپ بىزلەرگە ئىبن سىرىن. بۇ ئىبن سىرىن بولسا ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، ئەبى ھۇرەيرە بولسا پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، قاچانكى ئۇنتۇلۇپ قالسا سىلىنىڭ بىرىڭلار، ئۇنتۇلۇپ قېلىپ يەپتۇ، ئىچىپتۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ ئادەمنىڭ ئۆزى روزىنى تاماملىسۇن. چۈنكى گەپ شۇنىڭ ئەمەستە، تائام بەردى ئۇ كىشىگە ئاللا تائالا ۋە ئاللا سۇغاردى. چۈنكى ئۇنتۇلۇپ قالغاندىن كېيىن ئۇنتۇلۇش ئىنساننىڭ قولىدا كەلمەيدۇ. بۇ ئاللا تائالا تەرەپتىن ئورۇنلاشتۇرغان بىر ئىش. ئانداق بولغاندىكىن بۇ ئاپەتنىڭ ئۆزى ئاللا ئىلاھىي تەرەپتىن كەلگەن بولغاندىكىن، ئىنساننىڭ قولىدا بولمىغاندىكىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەگەر ئىنساننىڭ قولىدا بولغان كېلىدىغان ئىش بولغان بولسا، ئۇ چاغدا جازا كېلەتتى. ئەمما ئىنساننىڭ قولىدا كېلىدىغان ئىش بولمىغاندىكىن، بۇنىڭ بىلەن ئاندىن كېيىن ئاشۇنداق ئىش قىلىپ قالغان بولسا، ئۇ چاغدا روزىنى تاماملاپ تۇتۇۋەرسۇن، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشۇنداقچۇ نېمە قىلدى؟ دېدى، دەيدۇ ئەمدى. بابۇ سىۋاكىر رەتبى ۋەل يابىسى لىسسائىم. مانا بۇ يۆل مىسۋاكنى قىلىشنىڭكى، يۆل ۋە قۇرۇق مىسۋاكنى قىلىشنىڭكى بابىدۇر روزا تۇتقۇچى ئۈچۈن. يەنى روزا تۇتقان ئادەم مانا يۆل مىسۋاك، ئۇنىڭدىن باشقا قۇرۇق مىسۋاكنى قىلسا، مانا بولامدۇ، بولمامدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە باب دەيدۇ ئەمدى. دېدى ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ ئەنھۇ، ۋە زىكىر قىلىنىدۇ ئامىر ئىبن رەبىئە دېگەن ئادەمدە، دېدى ئامىر. كۆردۈم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى مىسۋاك قىلىدۇ، ھالبۇكى پەيغەمبەر روزا تۇتقان ئىدى. ئاندا بىلمەسكى مەن ئۇنى نېمە قىلالمايمەن، ھېسابلىيالمايمەن ۋە ئۇنىڭكى سانىنى ئالالمايمەن. سانىنى ئالالمىغۇدەك دەرىجىدە پەيغەمبەر روزا تۇتقان ۋاقتىدا ناھايىتى جىق مىسۋاك قىلاتتى. دەپ مۇشۇنداقچۇ دېدى، دەيدۇ ئەمدى. ۋە دېدى ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلىپ، ئەگەر شۇ مۇشەققەت بولمىغان بولسىدى، مېنىڭ ئۈممىتىمگە جەزمەن ئۇلارنى مىسۋاك قىلىشقا ھەر تەرەت ئالغان ۋاقتى ئۆزىدە بۇيرۇيتتۇم. دەپ، مېنى مۇشۇنداقچۇ دېگەنتى. ئانداق بولغاندىن كېيىن، مېنى ھەر تەرەت ئالغان ۋاقتى ئۆزىدە، مېنى نېمە، ئۇ تەرەت ئېلىش ۋاقتى قانداق بولىدۇ؟ رامىزاندا بولىدۇ، رامىزاننىڭ غەيرىدە بولىدۇ، روزا تۇتقان ۋاقتى ئۆزىدە، روزا تۇتقاننىڭ غەيرىدە بولىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ بۇيرۇق نېمە ئىدى؟ ئام. ئۇنداق بولغاندىن كېيىن بۇنىڭغا قارىتا مۇشەققەت بولمىسا جەزمەن بۇيرۇيتتۇم دېگەندىن كېيىن، مۇشەققەت يوق ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا روزا تۇتقان ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇ ئادەمنىڭ ئۆزى مەيلى ئۇ مىسۋاكنى ئايرىماقلىق، مەيلى قۇرۇق بولامدۇ، مەيلى يول بولامدۇ، ئۇنىچۇ قىلىش كېرەك دېگەنلىكچۇ بۇ يەردىچۇ چىقىدۇ. ۋە رىۋايەت قىلىندى يۇقىرىقى ھەدىستىكى ئوخشىشىنى جابىر، زەيد ئىبن خالىدلاردىن، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن. مانا خاس قىلىۋالمىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام روزا تۇتقان ئادەمنى، روزا تۇتقان ئادەم غەيرىدىن خاس قىلىۋالمىدى. يەنى مەن ئۈممىتىمگە ئېغىرچىلىق كەلمىگەن بولسا، روزا تۇتمىغان ئادەملەرنى ھەر تەرەت ئالغان ۋاقتىدا، يەنى باشقا رىۋايەتتە ھەر نامازدا، مەن مۇشۇنداق قىلدىم دېدى. ئۇنداقچۇ دېمىدى. دېمىگەندىن كېيىن ھەر قانداق ۋاقىت دېگەندىن كېيىن، مەيلى روزا تۇتقان بولسۇن، بولمىغان بولسۇن، رامىزان بولسۇن، بولمىسۇن، ھەممىسىگە نېمە؟ ئام دەيدۇ. ۋە دېدى ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھا، پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن رىۋايەت قىلىپ، مىسۋاك ئاغزىنى پاكلىغۇچىدۇر. ئەمدى مىسۋاكنى يولغا قويۇشتىكى ئاساس ھېكمەت بۇ نېمە؟ ئىنساننىڭكى ئاغزى پۇرايدۇ، ئاغزى پۇرىغاندىن كېيىن بۇ ناھايىتى سېسىق پۇرايدۇ. ئۇنىڭدىن باشقا، مۇئمىن، مۇسۇلمان بولغان ئادەم داۋاملىق ئاللانى زىكىر قىلىدۇ. زىكىر قىلىش بىلەن بىر ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ئادەمدىن مانا پەرىشتە ئايرىلمايدۇ. داۋاملىق بىزنىڭ ئېتىقادىمىزدا ئىككى تەرەپتە پەرىشتىمىز بار. ئۇنىڭدىن كېيىن ئالدى ئارقىمىزدا، ئەتراپىمىزدا قوغداپ تۇرىدىغان ئەڭ ئاز تۆت دانە، بەش دانە پەرىشتە بار دېگەن گەپ. ئەمدى زىكىر تەسبىھ ئېيتقاندىن كېيىن، ئۇ چاغدا مانا زىكىر تەسبىھنى ئاڭلايدىغان، شۇنىڭغا مەسئۇل بولغان پەرىشتىلەر كېلىدىغان گەپ. كەلگەندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ پەرىشتەنىڭ ئۆزى قانداق كېمە ھېسسىي، ما ئىنسان ئۆزى نېمىدىن ئازار يېگەن بولسا، ئۇلىمۇ نېمە قىلىدۇ؟ ئازارچۇ يەيدۇ. ئازار يېگەندىن كېيىن زىكىر تەسبىھ مۇشۇنداق ئاغزىدىن چىقىپ دەپ، ئۇ قۇلاقنى يېقىن قىلىپ مۇشۇنداق قىلغاندىن كېيىن ئۇ يەر پۇرۇق چىقىپ، پۇراق نېمە قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇلار ئازار بېرىدىغان گەپ. ئۇنىڭ ئۈچۈن شۇڭا بۇ مىسۋاكنىڭكى ئۆزىنى ئىسلام دىنىمىزدا ئالاھىدە ئەھمىيەت بېرىشنىڭكى بىر نېمىسى نېمە؟ تازىلىق. تازىلىق. يەنى مۇئمىن، مۇسۇلمان، ئەر-ئايال، چوڭ-كىچىك ھەر قانداق ۋاقىت ئۆزىدە، مەيلى ئۆيى بولسۇن، ئۆزىنىڭ شەخسىي تازىلىقى بولسۇن، ئائىلىسىنىڭ بولسۇن، ناھايىتى پاكىز بولۇشى كېرەك. چۈنكى مۇئمىن، مۇسۇلمان، ئەر-ئايال دېگەن دۇنياغا نېمە؟ شاھىت. نېمە دەيدۇ ئۇ ئادەم؟ مەن ئاللاغا ئېتىقاد قىلدىم، ئاللا بار بىر. مۇھەممەد ئەلەيھىسسالام ئاللانىڭ ئەلچىسى. قۇرئانى كەرىم مېنىڭ كىتابىم دېگەندىن كېيىن، قالغان مەخلۇقاتلارنىڭ ئالدىدا بۇ شاھىت بولىدۇ. يەنى بۇ ئادەم شۇنداق ئەمەلگە ئەمەل قىلىدىغان ئادەم، ياخشى ئادەم، ئاللا قانداق بولغان بولسا، ياخشى بۇيرۇيدۇ، ئەنە قۇرئانمۇ شۇ دېگەندە بۇنى شاھىت بولىدىغان گەپ. شاھىت بولغاندىن كېيىن بۇ ئادەمنىڭ ئۆزى شۇ مۇئمىن، مۇسۇلمان ئەر-ئايالنى بىر يەردە كۆرۈپ قالغان بولسا، مۇسۇلمان ئەمەس ئادەمنىڭ ئۆزى دىندا شۇ ئادەمنى كۆرىدۇ. ئۇنداق بولغاندا شەخسىي ئىش دېمەيدۇ. ئۇنداق بولغاندىكىن ئۇ ئادەمنىڭ ئاغزى پۇراپ تۇرغان، كىيىم-كېچەكلىرى ناچار، تازىلىق تازا ئوبدان ئەمەس، گەپنى ئوبدان قىلالمىغان، ئىشنى ھەرىكەت قىلالمىغان، يەنى جاڭ-جاڭ مۇنداق قىلالمىغان ئۆز جايىنى. ئۇنداق بولغاندىكىن بۇ نېمە دەيدۇ ئاندىن؟ كۆردۈڭمۇ؟ دىن، دىن دەپ ئىسلامنىڭ گېپىنى مۇشۇنداق قىلىۋاتقىنىنى دەپ، ئاندىن كېيىن مۇناپىقلار بولۇپ بېرىپ، ئاندىن كېيىن شۇ ئارقىلىق ما ئادەمنىڭ شەخسىي مىجەزى ئىكەن. يا ئاتا-ئانىسىنىڭكى تەربىيىسى مۇشۇنداق تازىلىققا ئەھمىيەت بېرىدىغان تەربىيەلىيەلمەپتۇ. يا ئۆزى قىلماپتۇ. يا ئۆزىنىڭ، يا ئاتا-ئانىسىنىڭ، يا تەربىيەگە ئادەمنىڭ دېمەستىن، شەخسىي ئادەمنى كۆرۈپ ئۆزىنىڭ دېمەستىن ئاپىرىپ دىن ھۇجۇم قىلغان گەپ. كۆردۈڭمۇ مانى؟ ھاي، ئانداق قىلدى، مانداق قىلىۋاتسا، ئاشۇ 10 نەچچە مېتىر، 100 مېتىر يەردە سېسىق پۇرايدۇ بۇلىنىڭكى دەپ، مەن مۇشۇ قىلىش ئارقىلىق ئانا دىنىمىزغا ھاقارەت قىلىپ، شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن كىشىلەرنىڭكى دىندىن نەپرەتلىنىشكە سەۋەب بولۇپ قالغان گەپ. ئۇنىڭ ئۈچۈن بىز بولۇپمۇ ئۆزىمىزگە شەخسىي ئىشلىرىمىز ئادەت شەخسىي ئىشىمىز يوق. بىز جەزمەن ئىسلام دىنىمىزنى ۋە نەمۇنە، ئىسلام دىنىمىزنى بىز نېمە قىلىمىز؟ خەلقنىڭكى ئوتتۇرىسىدا ئىسلام دىنىمىزنىڭكى ئۆزىنى بىز نەمۇنە شەكىلدە ئۆزىمىزنى ئاشكارىلايمىز. بۇنى ئۈچۈن بىلدۈرىمىز. ئۇ مەن نېمە ئېيتاي، مەن ئۇنداق ئىش يوق. ئۇنداق ئىش يوق. سىز نەگە بېرىڭ، سىز مۇسۇلمانلا بولسىڭىز، ئۇ يەرگە نىسبەتەن سىز ئۇ مۇسۇلمانلار، ئۇ ئادەملەرگە ئىسلام دىنىدىكى سىز نېمە بولىسىز؟ شاھىت بولىسىز، نەمۇنە بولىسىز. ئۇ ئادەم سىزگە گېپىڭىزگە قارايدۇ. ئۇنىڭ ئۈچۈن مۇسۇلمان بولغان ئادەمنىڭ ئۆزى ھەر قانداق ۋاقىتنىڭ ئۆزىدە مەن ئەخلاقلىق بولۇشى، پاكىز بولۇشى، رەتلىك بولۇشى كېرەك. يەنە بۇ مىسۋاك قىلىش دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، مېنى رەب تائالانى رازى قىلىدۇ. نېمىشقا؟ چۈنكى پاكىز بولغاندىن كېيىن، ئىنناللاھە تەييىبۇن لا يەقبەلۇ ئىللا تەييىبەن. ئىلەيھى نېمە دەيدۇ؟ يەسئەدۇل كەلىمۇت تەييىب. مانا ياخشى نەرسە ئاللا قوبۇل قىلىدۇ. مانا ياخشى نەرسە ئاللاغا ئۆرلەيدۇ دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن ئاللا بۇنىڭغا رازى بولۇپ، ھە، ئوبدان ئادەمكەن دەپ ئىبادىتىنى قىلغىنى، نېمە قىلغان گەپ ئۇ چاغنىڭ ئۆزىدە. مانا بۇنى قوبۇل قىلغان گەپ. بولمىسىچۇ، پۇراپ تۇرغان، شۇنداق قالايمىقان، ئۆيى شۇنداق رەتسىز، ئاشۇنداق بولغان بولسا، ئاندىن كېيىن قانداق بولغاندىن كېيىن رەب تائالا رازى بولمايدۇ. رازى بولمىغان گەپ، ناماز ئوقۇپ رازى بولدى، ئۇ بىر گەپ. ئۇ نېمە، ئۇ نېمە، ئۇ ئىسلام دىنىنىڭ سىمۋولى. ئۇنى قىلىسىز. مانا بۇ نەرسىچۇ ئەڭ مۇھىم. دېدى ئەتا ۋە قاتادە، مانا يۇتىدۇ، ئۇ ئادەم ئۆزىنىڭ تۈكۈرۈكىنى يۇتىدۇ. يەنى تۈكۈرۈكىنى سىرتقا چىقىرىۋاتمىسا، ئۇ چاغ يۇتسا، روزا تۇتقان ئادەمچۇ بولۇۋېرىدۇ، دەپ مۇشۇنداق نېمە قىلدى، دېدى، دەيدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە ئابدان، دېدى ئابدان، خەۋەر بەردى بىزگە ئابدۇللا، دېدى ئابدۇللا، خەۋەر بەردى بىزگە مەمەر، دېدى مەمەر، ھەدىس بايان قىلىپ بەردى زۆھرى، زۆھرى بولسا ئاتا ئىبن يەزىدتىن، بۇ ئادەم بولسا ھۇمراندىن. كۆردۈم مەن ئوسمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇ تەرەت ئالدى. تەرەت ئېلىپ مۇنداق قىلدى. قانداق قىلدى؟ شۇڭا قوشتى ئوسمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئۆزىنىڭ ئىككى قولىغا ئۈچ قاتا. ئۇنىڭدىن كېيىن ئاغزىنى يۇدى ۋە بۇرنىنى يۇدى. ئۇندىن كېيىن ئۆزىنىڭ يۈزىنى ئۈچ قاتا يۇدى. ئۇنىڭدىن كېيىن يۈزىنىڭكى ئوڭ قولىنى جەينەككە ئۈچ قاتا يۇدى. ئاندىن كېيىن سول قولىنى جەينەككە ئۈچ قاتا يۇدى. ئاندىن كېيىن بېشىنى مەسىھ قىلدى. ئاندىن كېيىن ئوڭ پۇتىنى ئۈچ قاتا يۇدى. ئاندىن كېيىن سول پۇتىنى ئۈچ قاتا يۇدى، ئۈچ قاتادىن. ئاندىن كېيىن دېدى بۇ ئوسمان، كۆردۈم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى تەرەت ئالدى. مېنىڭكى مۇشۇ تەرەتكە ئوخشاش تەرەت ئالدى، دېدى. ئاندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، بىر ئادەمكى تەرەت ئالغان بولسا، مېنىڭكى مۇشۇ تەرەتتەك تەرەتنى ئالغان بولسا، تەرەت ئېلىپ ئاندىن كېيىن ئىككى رەكەت ناماز ئوقۇپتۇ. ئەمدى ھەر تەرەت ئالغاندىن كېيىن ئەسلىدە ئۇنىڭدىن كېيىن ئىككى رەكەت ناماز ئوقۇش بىر سۈننەت. مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن. مانا مۇشۇنداق ئوقۇغان بولسا، مانا ئۇ ئادەمنىڭ ئۆزى ھالىتىكى ئۆز نەپسىگە شۇ ئىككى رەكەت نامازنىڭ ئۆزىدە ھېچقانداق بىر نەرسىچۇ پەيدا قىلماپتۇ. يەنى نېمىگە نامازنىڭ خۇشۇئىغا، تەزەررۇغا لايىق بولغۇدەك ھېچقانداق بىر نەرسىنى ئويلىماي نامازنىڭ ئىچىدە پەقەت ئاللا، ئاللانىڭكى مانا ئازاب، جەننەت ۋە ھاكازا بىكارلىقنى ئويلاپ شۇنچە قىپتۇ. مانا مۇشۇنداق قىلغان بولسا، مانا بۇنداق بىر كىشى يوق. مېگەر بولۇپ قالغان بولسا، مانا ئۇ ئادەم ئۈچۈن، ئۇ ئادەمنىڭ ئىلگەركى گۇناھى مەغپىرەتچۇ قىلىنىدۇ، دەپ مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشۇنداقچۇ دېگەنتى، دەيدۇ. ئانداق بولغاندىكىن، مانا ئۇ ئاغزىنى يۇدى دېدى ئەنە. ئاغزىنى ئۈچ قاتا يۇدى، بۇرنىنى يۇدى دېدى. ئاغزى بىلەن بۇرنىنى يۇدى دېگەن ۋاقىتتا سۇ ئالدى دېگەن گەپ. سۇ ئالغان ۋاقتىدا ھېچقانداق بولمايدىكەن. بۇ ئېتىبار بىلەن ئەگەر ئۇ ئادەمنىڭكى مىسۋاك ئىشلىتىشكە كەلگەن بولسا، مەن يۆل بولامدۇ، قۇرۇق بولامدۇ، مانا ئۇنى ئىشلەتسىچۇ بولۇۋەردى دەپ، ما يەردە مىسۋاكنىڭ گېپى ما ھەدىسى بولمىسىمۇ، مانا مىسۋاك قىلدى دېگەن گەپنىڭ ئۆزى بولمىسىمۇ، لېكىن ئاغزىنى ۋە بۇرنىنى يۇدى دېگەن گەپكە ئاساسەن بۇ يەردىن چىقىدىكەن، مىسۋاكنىڭ ئۆزىمۇ يۇيۇش، يۆل ياكى قۇرۇق بولسۇن. ئۇنداق بولغاندىكىن سۇ بىلەن يۇغان ۋاقتىمىزدا تاھارەت نېمە قىلغان ۋاقتىمىزدا مۇشۇنداق پەيغەمبەر ئەلەيھىسسالام دەپتۇ، ئۇنداق بولغاندىكىن قۇرۇق ياكى بولمايدۇ، يۆل مىسۋاكنىڭ ئۆزىنى روزا تۇتقان ئادەم ئىشلىتىۋەرسىچۇ بولۇۋەردى دەيمىز، دەيدۇ ئەمدى. بابۇ قەۋلىن نەبىي ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. ئىزا تەۋەددە فەليەستەنشىق بىمەنخەرىھى مائە. ۋەلەم يۇمەييىز بەينەس سائىمى ۋە غەيرىھى. بۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى قاچانكى تەرەت ئالسا، مانا ئۇ ئادەمنىڭكى ئۆزى مانا نەس قىلىپ مانا چىقارسۇن، چاچسۇن ئۆزىنىڭكى دىمىغىدىكى سۇ، ئۆزىنىڭ دىمىغىنى سۇ چېچىپ، ئاشۇنداق يۇسۇن، سۇ بىلەن نېمە قىلسۇن؟ دىمىغىنىڭكى ئۆزىنى سۇ بىلەن سۇ چاچسۇن. ئۆزىنىڭكى دىمىققا سۇنى نېمە قىلىپ، نەسر قىلىپ چاچسۇن. يەنى تازا سۇنىڭكى ئۆزىنى تارتسۇن. مۇنداق، مۇنداق قىلىپ تەرەت ئالغان ۋاقتىدا مۇنداق، مۇنداق قىلىپ قويىدىغان ئىش بارغۇ ئەمدى. بولۇپمۇ ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە ھېلىقى ئىۋرىق بىر نەرسە بولمىغاندىن كېيىن ئاپىرىپ شاپ، شاپ، شاپ مۇنداق قىلىپ. سۇنىڭكى ئۆزىنى بۇ يەردە ھېكمەتنى بىلىش كېرەك. ھەر ئىبادەتنىڭ. بۇ يەردە شەكىل ئەمەس. ئاغزىنى شۇ مۇنداق شار، خار قىلغان ئەمەس. رەسمىي پاكىزلەشتىن ئىبارەت بولغان ما سەۋەبنىڭ جەھىتىدىن شۇڭا ئاغزىنى يۇيۇشنى نېمە قىلدى؟ سۈننەت قىلدى. بۇنى قىلىش كېرەك. بىر ئادەم قوپۇپ، يەنە بىر نەرسە يەپ، ئاغزىنى مۇنداق سوراپ، غاچ، غاچ قىلىپ، يەنە قاراپ باقسا، ئاغزى يەنە سېسىق پۇراق تۇرغان. ئۇنىڭدىن كېيىن، يېمەك يېگەن نېمىنىڭكى، يېمەكنىڭ پارچىسى، پۇرخا نېمىلىرى، ئۇ يەردە تېخى ئىزلىرى تېخى ئاشۇ يەردە تۇرغان. قاراپ باقسا، چىشىنىڭكى ئۆزى شۇنداق سارغىرىپ كەتكەن. نەچچە يىلدىن ياق يۇمىغاندەك بولۇپ. بىر بۇ قاراپ باقسا، بەش ۋاق ناماز ئوقۇيدۇ بۇ ئادەم. بۇ تاھارەتنىڭ ئۆزى ئاغزىدىكى بۇ پاكىزلىقنى ئۇنى قىلالمىسا، بۇ قانداق بولىدۇ بۇ؟ يا ئۇنى ھېكمەتنى چۈشەنمىگەن، ياكى شەكىل، شۇڭا ئىبادەتنىڭ كۆپىنچىسى شەكىلگە ئايلاندۇرۇپ ئىشلار شۇ قىلىۋالغان گەپ. ۋە ئايرىمىدى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم روزا تۇتقۇچى ۋە روزا تۇتقۇچى ئادەمنىڭ ئوتتۇرىسىنى نېمە قىلمىدى؟ ئايرىمايلا، مەن بىر ئادەمنىڭ ئۆزى، ئۆزىنىڭكى ئاشۇ ماڭقىسى، يەنى مۇشۇ بۇرنىنىڭكى ماش تەرىپىدىكى دىماقتىكى ئاشۇنى سۇ بىلەن نېمە قىلسۇن؟ چېچىپ، سۇنى ئاشۇ دىماققا چېچىپ يۇسۇن دېگەندىن كېيىن، سۇنى ئاشۇ يەرگە تارتىپ، ئاشۇ يەردىكى نەرسە شۇ قالمىسۇن دەپ، مەيلى روزا تۇتقان ئادەم بولسۇن، بولمىسۇن دەپ، ھەر ئىككىلىسى ئايرىماسۇن دېگەندىن كېيىن، يەنى روزا تۇتقان ئادەممۇ روزا تۇتقان ۋاقتىدا، ۋاي، روزا بۇزۇلۇپ كەتتى دېمەستىن، رەسمىي ئاشۇنداق بىر نەرسە ئىچىگە تارتىپ ئاشۇنداق قىلىشچۇ كېرەك. بۇنى يۇيۇش كېرەك دەيدۇ ئەمدى. دېدى ھەسەن. يوق چاتاق، مانا سوۋۇت، روزا تۇتقۇچى ئادەم ئۈچۈن. يەنى ئۆزى روزا تۇتقان ئادەم ئۈچۈن يۆتكەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە مانا ئاغزىغا سالىدىغان نېمە بار؟ بىر نەرسىچۇ بار. ئۇنداق بولغاندىكىن ئۇ نەرسىنىڭ ئۆزى ئۇ ئادەمنىڭ كېكىدىگە يەتمىسە، كېكىدە يەتمەي ئاغزىغا يا بۇرنىغا مۇنداق دارا، يەنى سوت دەيدۇ، ئەمدى بۇرنىغا يەتكۈزىدىغان دارىنى مۇنداق شوراپ قىلىدىغان نەرسە ئۆزى شۇ. ئاشۇ نەرسە كېكىدىگە يەتمىسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمگە ھېچقانداق نېمە يوق، چاتاقچۇ يوق، روزىچۇ بولۇۋېرىدۇ. ۋە سۈرمىچۇ قىلىدۇ دەيدۇ. سۈرمە قىلغان ۋاقتى ئۆزىدە مانا كۆزنىڭ ئىچىگە قىلىدۇ، كۆزنىڭ سىرتىغا مۇنداق قىلىدۇ. قىلغاندىن كېيىن ئاش سۈرمىنىڭكى ئۆزى ئەگەر كۆزنىڭ ئىچىگە يېتىپ، ئۇ نەرسىنىڭ ئۆزى ئەگەر ئاشقازانغا يېتىپ مۇنداق قىلىدىغان بولسا، ئۇ چاغدا بۇ دۇرۇس بولمايدۇ. مانا دېمەك، ما رامزاننىڭكى ئۆزىنىڭكى روزىنىڭ، رامزاننىڭكى ئايلىرىنىڭ ئىچىدە كۈندۈزلىرى بۇ ئادەمنىڭكى بەدەننىڭ ئىچىگە كىرىش كىرمەسلىك مەسىلىسىنىڭ ئۆزىدە نورمال بىر يەردىن، يەنى ئاغزىدىن ۋە ھاكازا بىر نەرسە كىرىپ كەپتۇ. ئۇ چاغدا رامزان بۇزۇۋاتىدۇ. مەسىلەن، خاتا، مەسىلەن، روزا، مەسىلەن، تەرەت ئادىمىدە ئاغزىدىن شۇنداق شاق كىرىپ كەتكەن بولسا، ئۇ چاغدا روزا بۇزۇلۇپ كېتىدۇ. ئۇ چاغدا يادىدا بار. ئۇ چاغ روزا يا بۇنى سۇ ئېپتۇ، ئاشتاق كىرىپ كېتىپتۇ سۇ كېگىدەكنىڭ ئىچىگە. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ خاتا جەھەتتىن ئاشتاق كېگىدەكنى ئۆتۈپ كەتكەن بولسا روزا بۇزۇلۇپ كەتتى. ئەمما ئۆتمىگەن بولسا، ئاي، كېگىدەكنىڭ ئۇ تەرىپىدە بولغان بولسا ھېچقانداقچۇ قىلمايدۇ. روزىچۇ بولىدۇ. شۇنىڭدەك ئەمدى، مەسىلەن، ئۇ ئادەمنىڭ ئۆزى بۇرنىدىكى ئاغزى، بۇرنى نېمە قىپتۇ؟ دارا يارا باركەن، ئۇنى داۋالاپتۇ. ياكى ئاغزىدىن، مەسىلەن، چىشى ئاغرىپ كېتىپتۇ، ئۇنىڭغا نېمە قىپتۇ؟ داۋالاپتۇ. بۇ دارا بىر نەرسە كېرەكنىڭ ئۆزى رەسمىي كېگىدەكنى ئۆتمىگەن بولسا، ئۇ چاغدا ما يەردە بولغان بولسا بولۇۋېرىدۇ. شۇنىڭدەك ئۇ ئادەمنىڭ بېشى يېرىلىپ كېتىپتۇ يا قورسىقى يېرىلىپ كېتىپتۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم ئۇ يەرنى داۋالاپتۇ. داۋالىغان ۋاقتى ئۆزىدە بۇ دارىنىڭ ئۆزى ئۇ ئادەمنىڭكى رەسمىي ئاشقازانغا بارماي، يەنى قۇۋۋەت بولماپتۇ. نورمال بىر نېمە ئىكەن، نەرسە ئىكەن. ئۇ چاغنىڭ ئۆزىدە رامزانچۇ بولۇۋېرىدۇ. ئەمما ئۇ نەرسىنىڭ ئۆزى رەسمىي قۇۋۋەت بولىدىكەن. قۇۋۋەت جەھىتىدىن، بۇ قىلىدىكەن. ئۇ چاغنىڭ ئۆزىدە مەكرۇھ دېگەنلىكچۇ بار. مەكرۇھ دېگەنلەر بار. ئۇ قىلسىچۇ بولمايدۇ دەپ. ئەمدى بۇ ئېتىبار بىلەن ھوكۇل مەسىلىسى بار. ھوكۇل مەسىلىسى. ھوكۇل مەسىلىسى ئۆزىدە بۇ چوڭ بىر ئىختىلاپ بار ئەنە. بەزى بولىدۇ، بەزى بولمايدۇ دەپ. بۇ يەردە ھوكۇلنىكى ئاساسى نېمە ئۈچۈن ئۇرىدۇ؟ يا تۇمۇغا ئۇرامدۇ؟ تۇمۇغا ئۇردى دېگەن گەپ بىۋاسىتە بۇ ئادەمنىڭكى ئاشقازانغا بېرىپ قۇۋۋەت بولىدۇ دېگەن گەپ. چۈنكى نېمىشقا؟ بىر ئادەمنىڭكى ئاشقازىنى چاتاق بولۇپ ياكى بىر ئىش قىلغان بولسا، بۇ ئادەمنى ئوزۇقلاشتۇرۇش ئۈچۈن جەزمەن دوختۇرنىڭكى ئۆزى بۇ ئادەمگە مۇشۇ تومۇرغا ھوكۇل سېلىش ئارقىلىق بەدەندىكى قۇۋۋەتنى شۇ قىلىش ئارقىلىق يەتكۈزىدۇ. بۇنداق ھايات ساقلاپ قالىدۇ. يەنى دېمەك، مانا مۇشۇ جەھەتتىكى مانا ھوكۇل بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بولمايدۇ. ئەمما ئۇنىڭدىن باشقا، تومۇرغا ئۇرمايدىغان، سۆڭگەچكە، ئۇ يەر بۇ يەرگە، ما يەر بۇ يەرگە ئۇرىدىغان مۇنداق بىر تومۇر ھوكۇل بولغان بولسا، ئۇ ھوكۇلنىڭ ئۆزى، مەسىلەن، زۇكامنىڭ يا باش ئاغرىسىنىڭ يا بىر ئىش بولغان بولسا، ئۇ ھوكۇلنىڭ ئۆزى قۇۋۋەت بولمايدىكەن. ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە دەيدۇ ئۆلىمالىرىمىز؟ بولىدۇ دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. ئەمدى بۇ مەسىلە شۇ ھوكۇلنى ياسىغان شۇ زاۋۇت ياكى دوختۇرنىڭ ئۆزى بىلىدۇ ئەمدى. بۇ قانداق ھوكۇل؟ مەن ئامال بار، ئەگەر مۇشۇنداق بىر ئىختىلاپىي مەسىلىدىن قېچىش ئۈچۈن، مۇشۇنداق رامزان كۈنلەرنىڭ ئۆزىدە ئاشۇنداق بولۇپ قالغان بولسا، ئامال بار، بۇنىڭدىن ساقلىنىش كېرەك. ئەگەر ساقلىنىش كېرەك، ئەمدى ساقلىنىش كېرەك دېگىنىمىز، بۇنى قىلماسلىق كېرەك. ئەگەر بۇ ئادەم شۇنداق دەرىجىدە كېسەل بولۇپ قالسا، تۇتمىسۇن. كېسەل بولدى، قۇرئاندا ئايەت ئۇ بار، «وإن كنتم مرضى أو على سفر» دېگەن. ئۇنداق ئۇ «فعدة من أيام أخر». بۇ كېسەلنىڭ ئۆزى، مانا بۇ ئاغرىق بولغاندىن كېيىن دارى يېمىسە بولمايدىغان، مۇشۇنداق بولغاندىن كېيىن يەنە جاپا تارتىپ، ئۇ ئادەمنىڭكى روزا تۇتۇپ قېلىشنىڭ ھاجىتى يوق. ئۇنىڭدىن كېيىن ھوكۇل ئىشلەتسەم بولامدۇ، نېمە قىلسام بولامدۇ دېگىنىمىز يوق. ئەگەر شۇ دەرىجىدە رامىزاننىڭ ئۆزى بۇ ئادەمگە تەسىر قىلىدىكەن، كېسىلىنى زىيادە قىلىۋاتىدىكەن، يا ئىشنى قىلالمايدىكەن. مانا بۇنداق چاغنىڭ ئۆزىدە بۇ كېسەل بولغاندىن كېيىن ئۇ چاغدا روزا تۇتماي، بىر كۈنىگە بىر كۈنى قازاسى قىلىۋاتسا بولىدىغان گەپ. ئەمما بۇ ئادەم ئەمدى ئۇنداق كېسەل ئەمەس، يەنى مۇشۇنداق بىر ئىش بولۇپ قالغان ۋاقىت ئۆزىدە دېگەن گەپ ئەمدى. دېدى ئاتا، قاچانكى ئەگەر ئاغزىنى چاقىسا ئۇ ئادەم، ئاندىن كېيىن ئۆزىنىڭكى ئاغزىدىكى نەرسىنى سۇدىن مانا نېمە قىپتۇ؟ قۇژۇپتۇ. بۇ ئادەمگە نېمە قىلمايدۇ؟ ئۇ زەرەرچۇ قىلمايدۇ. ئەگەر مانا زىيادە قىلمىغان بولسا، ئۇ ئادەم ئۆزىنىڭ تۈكۈرۈككە. يەنى ئۆزىنىڭ تۈكۈرۈككە مانا زىيادە قىلىپ قوشۇپ ئاشتاق قىلمىغان بولسا، ھېچقانداق نېمە قىلمايدۇ. چاتاقچۇ بولمايدۇ. ئانداق بىر نېمەسى ئۆزىدىكى ئاغزىدا قېلىپ قالغان نەرسە نېمە بولىدۇ؟ ۋە مازا بەقىيە فى فى. ئۆزىنىڭ ئاغزىدا قېلىپ قالغان نەرسە نېمىدۇر ئۇ؟ ئۇنداق بولغاندىكىن ئاغزى تەرەت ئېلىپ ئاشتاق قالغاندا ئۆزىنىڭ ئاغزىدا يەنە يۆللە قېلىپ قالىدۇ. ئۇنداق بولغاندىكىن تۈكۈرۈك ئاشتاق بىر نەرسە بولماي. بۇ ئادەمنىڭكى ئۆزى مانا ئاشۇنداق، قولىدىكى ياكى بىر ئاغزىدىكى ئاشۇنداق بىر سۇنىڭكى ئۆزىنىڭ ئاغزىنى يۇيۇپ، ئاندىن كېيىن شۇ ئاغزىدىكى سۇنىڭكى ئۆزىنى ئاندىن كېيىن بىر يەرگە قوشۇپ ياكى نېمە قىلىپ قالغان بولسا، ئۇ چاغدا ھېچقانداقچۇ زەرەرچۇ قىلمايدۇ دەپ مانا مۇشۇنداقچۇ دېدى دەيدۇ ئەمدى. بۇ يەردە ھېلىقى ئاغزى قېلىپ قالغان كىچىك نەرسە دېگەن گەپ بولىدىكەن. دۇ، شۇ. يەنى ھەر قانداق بىر شەي ئۆزىنىڭ ئاغزى قېلىپ قالغان بولسا، يەنى سۇنى چىقىرىۋاتقاندىن كېيىن، مەگەر سۇنىڭكى ئىزى قېلىپ قالغان بولسا، ئۇنى ئۇ ئادەم ئاشۇ تۈكۈرۈك بىلەن بىللە يۇتۇپ ئاشتاققان بولسا، ئاتا-ئانا گېپى ئىكەن. مەقسەت گېپى شۇ ئىكەن. ھېچقانداق زەرەرچۇ قىلمايدۇ دېگەن گەپ بولىدىكەن. ۋە چاينىمايدۇ ئۇ ئادەم ئىلىكنى. يەنى روزا تۇتقان ئادەمنىڭ ئۆزى سېغىزىنى نېمە قىلمايدۇ، چايناشقىچۇ بولمايدۇ دەيدۇ. يەنى چايناشقا بولمايدۇ. پەس ئەگەر ئۇ نەرسىنىڭ ئۆزى ئىزدەرت، يەنى كىچىك ئاشتاق ئېرىپ ئاشتاق، قوشۇلۇپ كېتىپتۇ ئىلىكنىكى نېمىسىگە، تۈكۈرۈككە. ئىلىكنىكى تۈكۈرۈككە قوشۇلۇپ كېتىپتۇ. يەنى ئۇ ئادەمنىڭكى نېمىسى تۈكۈرۈك نېمە قىلىپ چايناپ يۈرۈپ، ئاشۇ ھېچقانداق بىر نەرسە قالماپتۇ. قالمىغان بولسا، ئۇ چاغدا دېمەيمەنكى، جەزمەن بۇ، ئۇ رامىزاننىڭ ئۆزىنى ئىپتارغا بۇزۇۋاتىدۇ، شۇ دېمەيمەن. ئۇ چاغدا شۇ بولىدۇ. شۇڭا روزا تۇتقان ئادەمنىڭ ئۆزى، ئەگەر ئاشۇنداق سېغىز دەيدۇ، ئەمدى ئىلىك دېگەن سېغىز. ئاشۇنداق بىر نەرسە گېرەكنىكى ئۆزىنى چايناپ ئوقۇسا بولىدۇ. لېكىن ئۇ نېمە؟ مەكرۇھ. چۈنكى بۇ ئىلىكنىكى، يەنى سېغىزنىڭ ئۆزى ئۇ ئادەم ئۈچۈن ئۇ نەرسە يېمەكچۇ ئەمەس. ھەم بۇ ئادەمنىڭ ئۆزى بۇ يېگەن نەرسىنىڭ ئۆزى ئاغزى چاينىسىمۇ، لېكىن بۇ ئادەمنىڭكى كىگىدىگى رەسمىيچۇ كىرمىگەن نەرسە، ئاغزىدا تۇرۇپ قالغان نەرسە. ئۇنداق بولغاندىكىن تۇرۇپ قالغاندىكىن بۇ يەردە ئاشۇ رەسمىي، يەنى ئاشۇ ھېلىقى ئىلىكنىڭكى ئۆزى، يەنى ئاشۇ سېغىزنىڭ ئۆزى رەسمىي چايناپ يۈرۈپ، ئۇ تۈگەپ ئاشتاق قىلىپ كېتىپتۇ. بۇ تۈكۈرۈك نېمە قىپتۇ؟ ئارىلىشىپ كېتىپتۇ. مانا بۇ نەرسە كېرەكنى ئۇ ئادەم يۈتسە، ھېچقانداقچۇ بولمايدىغان گەپ. ئۇ ئىپتار قىلدى دېمەيمەن، لېكىن بۇ ئادەمنى بۇ ئىش توسۇلىدۇ. ئۇنداق ئىش قىلما. نېمىشقا؟ چۈنكى رامىزاننىڭ ئۆزىدە بۇ ئادەم، كۈندۈزلىرى بىكار كېرەك ئەمەس، سېغىز يېدىم، ھېچقانداق بولمايدىكەن، ماكاش، ماكاش يېسە، رامىزاننىڭ ھۆرمىتىچۇ ساقلىمايدىغان گەپ. خەق ئانى يامان گۇمان قىلىدۇ، بىر نەرسە يەپتۇ دەپ. ئەگەر سۇ چاچقان بولسا ئۇ ئادەم، يەنى بوينىغا، كىگى نېمىگە، ئاغزىغا سۇ ئېلىپ بۇرنىنىڭ ئۆزىگە، شۇنىڭ بىلەن سۇنىڭكى ئۆزى ئۇ ئادەم كىگىگە كىرىپ كېتىپتۇ. كىرىپ كەتكەن بولسا ئۇنىڭ ئۈچۈن نېمە يوق؟ مانا چاتاق يوق. ئۇ ئادەم نېمە قىلالمىدى؟ ئىگە بولالمىدى. ئىگە بولالماي شاققىدە كىرىپ كەتكەن بولسا، ئۇنىڭدا نېمە بۇ يوق؟ ئۇنىڭدا ھېچقانداق مانا رامىزان بۇزۇلۇپ كېتىدۇ دەيدىغان بۇنداق بىرچۇ گەپچۇ يوق. دەپ، مانا بۇ ئاتا، مانا مۇشۇ گەپنى نېمە قىلىدۇ؟ دەيدۇ. دەيدۇ ئەمدى. ئەمدى ئا نەرسىنىڭكى ئۆزى، ئەگەر ئاش سۇنىڭكى ئۆزىدە مانا خاتا جەھەتتىن ئۇ چاغدا سۇ جىق كىگىگە كىرىپ كەتكەن بولسا، بىزنىڭكى ھەنىپىيىمىزدە روزا بۇزۇلۇپ كەتتى. بىر كۈنلۈك، بىر كۈنلۈك قىلىش كېرەك. ئەمدى ئاتا ئىبن راباھ ئۇ چاغنىڭ ئۆزىدە يەنە ئىگە بولالماپتۇ دەپتۇ. ئىگە بولالماي ئەمدى ئۇقماس كىرىپ كەتكەن بولسا ھېچقانداق بولمايدىكەن. بۇ ئاتانىڭ كۆز قارىشى ئىكەن. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.